позиции!
C'est la chaîne. Eh? Eh? Eh?
اون بود شد بدن جون. به رزق خوبه یا پرت نشده. خیلی برو بسرتر شو خورا شب بخ جدا برو بخ
جونه بابا. نه تیمه. من دارم بروبی. آخ بچه. خزان اینجا. اونجا دنگم درم. ده گم شوی نخور بلد. Home Sweden. Hello.
اینجا نه تیبه سرال Прекратить продвижение! Sound resumed. علیکم چطوره شما؟ Евро дай. بزه خده اونجا لانکه داره Чи леса да везере нагирифтима? چی نگرفتم؟ Леста да нагирифте и везере мегу. نه نکیم نه همونا میگیرم اوزی لیست دادم کاکراس اکسپریمنت میکنیم اونجا دا زورای Короче, танкай созай одаму ҳарчи мегӯянд нохоҳи хаки картона камтар неким все равно бад неста. Дигаргунӣ ашушад мекунӣ нагуфтӣ? چند قدر دکه حسین؟ یاگون تارینا 600 اینا 811 خوردی سشون خیلی که زدم در باشکش رسید 811 زد نیج نیج در چود کردم باشکش در رسید اینا کوچنیام User joined your channel. 800 خورده هم
Он дай пройти, ох, я спасибо. Вроде не могу. Ага. Ага. بیاخی الو. ها بچه با یوردم نمیکنیم او را. سه شما میگیرم رو شب گیر چی باید می اخمق حیوان من رفتم در پدر لعنت. بزنش خوب یا اول باید ما فوگاس مونده یا مونده که سه شما گرفتی نه اون پخته چرا؟ نه حیوان هایدوش رفتم یوردم کنی برو اومدن زدن کشتم. Aman Allah kahretsin ya. Ne doktor besam tiro ra jwali shakli. او یکم دمونه ایسته بعد دیگه چی میشه چند خزده 1000 3000 3000 زدم اصلا اونو کلی برده tiro ra leşkini. اما در بیبی واپشه در کار نیست پروستا اکه ایخی مینوس بیسیون نکنم گفته بارا قبل بی میمونی اگه نه بیبی رم در کار نیست اون فوگاس سازه خید کده اکه 1 2 3 4 5 6 بود پدریت پبه شده Olyam çilek ne hay? نه نه آخی شما دعوت پیشنهادی شش میتا یم خلای نه اونجا ما پیش تگه بالی کمیستا برشون میتا بوی دیو نای با خدا کلم بای حبیل هشت شب حبیل نکنی Ne kem akura ne olacak? او خپه پاترت نکنی میبریم جدا اینا خید کده او بایم خید منتشت کدیم ای بایم خید منتشت کدیم اوگی Oz bebine bu yorum gücüyorum. چه استیلای شما رو آمد درشون ندادیست یکم کتوما این ای لوگو استیل دور استیل شد استیل ای شما رو Ne نه biliyor musun bre? این ایس نمیشود تتیو قطعه اینجا جان کنید Ne raftim bu su hiç neyse esmedi. Bu cıkçıta mere. Nisi das kaya alay bad mı çalı? Bura bir çıkıyor odan bura. همه او رو نمیگیرن Bakın uğruna giren ama ulan bir kafe ne? Oli hamaş merhaba mı burada hamca? Ol bildi şey. نه که روز ایست نخیم اومد جکان خیلی درم یو که اینجا جدت کدام نیستم این یک کیفایو گفتم شای سپسیون بیا تمام ده تطور بکنم اونه بسیار دست کدن یو که تایی تو برامه جکیم Ne vasıl umar. Bir de daha çıkar sana mı şey? وایو باس کلم همی سامش میویم Oh. Yok короче свет нашим я был. Если надо. بوس کاروچی نه بیو کاروچی چی نه زدن گیریم شد Ne o zibinden ne devam ne bir an. Oli kapıda kasandaydı. Oli binden ne bir an. ای فوکس میکنیم پاچت شده Oli be svet naşa. Oli binden çıkıyor.
دیگه اون نیرو واقع شد. آره شده دیشن. این بیو کنه. اینا استری. ببینیش پانزرم ببینی یه میل ما کده کافو بیو. زدی روکی نه نزدم. میگیری؟ چی دار؟ اینا نش از بی بالاندی buraya hava بگیریم hava. آشمو بلنده های با ما بینیش بس بزنش خراش انا سیاسه یک کرد راکی بزنم ما کده. Нормально. 500 زده کمی ولی نیش لک چود کده دیم نمی کنب کبی ای بچه ها نکن خیلی کارو بخنده بازش که چند دور زدی؟ ستا. هر دی 5 رو دهم جا من نو 2 ساعت رون گرفتم تو چرا باید نتونستی زدم آخه؟ نیش دیده چود کدم بزنی که خلوط بکنه برای کیف ای باد دیوان. به ما بگی ایده ما 5 را بزنم مثل رون کده نگیرم. دایو. نه مایل بزن کده تش بام کده ایران یا تو بگیرمش نگیرم. بگی خیر یا بلا پانزه را باید نگیرم. شما شاد نیم نمیگه بجا کسو برات برانش بیایی. ایش نمیزنم دیگه او 5 دیگه چه میزنم ما در اولون در کارهای فرق نه دیدی چقدر دیوانشون کردیم. آه خیلی موضوع باز کردیم نیاز همیشه در باش. خیلی زور شد امین مرا بیشو گرفت. من خیلی امان دارم گرفتی کو دد شخیدت پولنی گرفتی خیلی هوشیانه دار این سه را بکو چند زدگی پولنی همون دو تیرما زدم شد. آه دد تیر زدی شما قیمت آه. لیستا باز نمیکنی نمیفوره لیستا ها اونجا در بایوی پروپس که میگم کنم بگذارم ایجاده چی؟ اونجا در او تنگه و که معقول نیست تپش نبی نولای. اون مش خشومت و تنگش ну А, можно я вот играбельнее да гуфти уга сюда چی رنگو بای گفتی؟ با پروپس دیگه تنگه وجوده یا о уже да دیگه гарай 42 یک شده تستی بدهید تنن 130 ози агар хои нишон метӣ ته 830 تنن 130 هم خیلی عده بوده агар ози айбои бром файрод мекунад то стрим да нишон метӣ чизои терминатора короче экипаж Оз ма стрим даем. оз не як оз бой даём айбои бром ав бром Это КС дошти, а? чӣ доштам КС. дар рӯ дорум На ёхтам худ да ҳамбургер. ман вай охи дар рандом бозӣ караги нестим вайда камтар хали сложный танкай бозӣ накардам если честно Аккуратно надо играть. کدام سمره رویش بکیاش خود دارم ای رزرو سرتی هم Ай, тау, ай, очи барои тау.
ای بار کسیده باید پراجین نشود سوزد 7 بار победа подряде نه همه اکبر نموش نمیگه Özbek'in barbarda sıkıntı yok. ابزارم دانست من اوازی خیلی خوب میتونم Бля, как не пропал? Piyonlar altından sonra da açtı. والله خامش چلی تخود خید که خدمانی خیلی در پدرت لعنت دقتی بشنت نماره başkan poyun tomu خیلی شدیم بیا یاردم که نشینیم تماشا کرد ملی خر زدی 800 چنه به ملی خر شد میزنه نمیره بس ما عايز مبروش ما عايز بري وش لوكي بزنه شينا بزنه من الخرا ايشا مزنه من الخرا بزنه لوكي ايشا این همی به در پدرت هدیو برو اکه یا تیر خیره لعنتی برو زنه کی مرا مکشه اوه کابین نکرد بیزش ایو نکرده میره منظره مت کبیده ای 15 و 0 زده شما او دور از باید بزیره میزنه لابا اکای ما چیزی گفته اون سرخکا را 15 و 0 زده نازینه مراد برو اومدن آره باید ای تو استریم نه آخی باید استریم دم ها نشان متی مدریم مفتاد میکنی شاید میشه هوا میشه برای چی نمینه تانکه را نشان متی تانکش اینه T832 بوده است ناموش رنگ کالای ترمیناتر کرگن کالاش سویت و کافی 65 زدم بزشونه از если что باید در یورورегион در سال نوی خطوی را افسوده نه خیلی 8 بوی تانکه زدم 8 بوی подряд победа так боч چند танка که زدی اکای حسین؟ екипажош 4000 نه екипажош بود The engine is rattling. Dynamics are low. An ally has broken down. چی ده تیر از زدی قیستاد بگره چه؟ Come with me if you want to live. خیلی 8 بوی подряд победа Central processing unit destroyed. My mission is to protect John Connor. The radio operator is hit. They need help.
بیا بازار بستیم و اسپیدم کلیمو خیلی چند یه خرید بلی من خوب بیاد ستاره ها رو بزنم چه سیدی بوده این؟ وای من که نارمال آه. 900 800 بلیستش متال داشته. کارچون هم بد نیست. آخوی آدما گرفتن بازی کردن 3 روز میگه 5 گالدگی داده هر یه روز. با او گالده میتا. Карачун доо. واه Galda merina to jest, galda merina. Antilopa bori galda merina. Dayakim stepe ne? نه یا بوی پدریات پبدد 3 4 5 6 7 8 8 بود پبدد ده قبل چشم نگی نخمونه قبل User joined your channel. کی دونه چانش نگات مت کدا کای خورش نکای سی ایما قریب 50 ده بوی پدریات دو داو قط میپرتو یان خیلی بوزی من ندیدم خیلی چپرتو چیدم یا بار بعد ها بازی میکنی کو اکا 8 قط پرتو و بعد یا بار دیگه 8 قط میپرتو یا نه وقتی که یک منی سوزه یا داتین سپیک پویو میرم بکسر او مرا User left your channel. User disconnected from your channel. User joined your channel. شما در وظیفه بالاتر یکی کی نمیشه وقتون پویم فری بو مایدون پویم فرو وزود یک هم پویم در چکه یکم وزود بیخولی باشه بازی علی چبری یک استریم دارم میشه چی نرسوننده دهاشون دیوونه کدیم نکی دیوونه کدی بخیل واقعی که سنی ملخ عشان فلوگی ختان زده همه شان فلوی اوه زور مد چینو زم چیشه زدم یک سیاه بچه کرانه ببینی اوه لما ایستادم در اونجا چی را کرد چی کده یا پایم فریم نمیشه با کسا User هرا چون joined your از پایم channel. فریم سیاست بیدی میرم بزنی User left your Alaikum channel. salam. سوزه اکایدی ما شبه سوزن چنجن میشه User joined your channel. اوه بچه چون بچه چون افسد بیسکن لبا اکا نمیتونم مرا فلوگ وارد چه در طور رانو وزگود ده برده جه نه خیر من راهو یک User left your channel. User left your channel. یه در پدری و یه
Ty to... در پدری لعنتی به. نه. Вот ты, видишь, так.
این همه خیلی همون 47% لعنتی هم قبوز میکنم و خمام میرسن به مانیتور بزرگ کیو مدرس tak master şagirim tamam. Gel bozulama. Kitayda. Ладно, боевой пропуск رفتم. باز این وای دوران لیمیت دوران چند صد очко заработать کرد دیگه نه. Я tangda 700 da hamur berdi. это безе. اگه 8 میگیرم زبان فارم میکنم برای اون تمام شد. 8 ساز داره وای هم ندارم. اون 8 ساز گفتم برای فارم راندوم. اوکریپوش نداری صوف نمیشنانی مگه یوروپا اساسیش دگذاری نو نرمانی تران ای کوچمانچیو دقیقه صوف دیونو بوز بکنم چه وای میدونی که отдельно евро отдельно кучман. دیگره اکه همش یورو نو 5 باریره داره فقط پریگواز خط اونجا رفتن میتونید من التی موش کرد سوید نکرد بیا سوید خیلی جای اونجا لب یه دیر جون بگی دیگه فقط یه دیر تو دارم بزنم Eva, لو Нижний бронелист je panja galda kad probita kar zilioni nishon kustoga. Vi bu probit nakardın. Şşş baba durayım. Наконец-то. Я пробитие. Гаят.
Давай я тири دیگه. Их, نرس. مش همین هم برای ما پیش او باید برو جمع کنیم چه خبری رفته باشه یعنی یه در کمونی вообще қариб танкават намекунам дори башинаша бегалда пробит мекунад ранги как будто ту да бабаха ҷанг барзиди ай пеш везера оҳо ранги как будто бабаха любой кас галда беқати пак пак пробит мекунад мумкин камак не ап мекунад шад мумкинай ки агар ҳамаша давом кунад برای چیز کم در بعد نیست ایو نیامش خیلی که نمیدونم من بیز نکرم بودش خطی دهش هم بعد نیست این مینی سکوش هست این مینی سکوش هست 이 gücüro включай. Kantar hadash. Можно разменять для комбезета. Комбезета. окей است کده چند بود 5 چند در خطا دارم اما فول بونو یا если что نه بونوه بله давай рашкне на пушон уже вот ладно
Отлично. یکم ارتر هم به زیر میزنش. اگر کمپانوف که قد بازی نکنی که تست بولو قوت که میپره. نمیدونم در رو رگیون چی میشه ازی. اون در اینجا هم خیلی بولو قوت کنیم. من ارتر da قصد دارم با یا تبسکت میزنم شده. در رو چکم. اون 700 800 خدمه ما گفت فقط ارتر زده.
Покиньте позицию! Развернись, да, и молодец. Давай как будто, давай как. Нам нужна помощь. Дает. Два. Чхавила снарядила.
Vai. Era de ser nervoso. Progetto várias probitak nie. وای در پدرت لعنت بود برای تو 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 رو رو رو. Let Sabaka Su. Ya tiri دیگه تیرما باشه دیگه در Bro, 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 bro. Не пробивать наquele esforço. Ah, César do céu. Não. Ah, bro, desejando. Chegou o Bahia.
Hmm. Do this. Yes, use that. Turn on. That's all right. Assim.
Ва! Что это было? Так, гамшая ходить. وای رفته از پر اومده زد. bli yordam nemiکنه الان بیاد. برو yordam kız. زد برام Bye. Oyonda Jafar, Anush, Firdaus, Dovud, Visar. خیلی آدم بوده بود. Ama zor şapsın. Ama zor şapsın. Бля, вообще правильно выкинуть. Ну, из шаша. Зеленый ничего мы тягали. И
من همه واقعا نگاه نمیکنم بیشترم زیلیان نشان میدن میپرم بسیار وقت پرایوت میکنم من باید خیر محمد باید خیر به گلده باز دارم 8 فارم دادم البته پسند سریبرا من داری چیکار میکنی تو؟ 10 خط باز دارم من خورم میل کودت این بینید در پدر مگرم گلده دا گذارم باز دوست بله با همون زیلیونی را وای کردم دویرت کرده زدم خوب پابید نکردم گلده خط چه زور پارسته 50% تته 50% پته User disconnected from your channel. نه الته داره نه استه User joined your channel. چهار سه هفت نه نفره کره بزنیم نمیدونم میرفته باشم یه قرق زد کنید تو شاشه مش میگه خورشید یکون کس میاد Neki na samом деле прикольно je turbo da stvarno. Tipa motivacija me teta بازی کنی و بزبیش همین که تموم میشه خطیه بیرنگ یعنی از خود میکای کو تموم شو با بعد چند قد زپراوید شوا اون خیلی رنگ راست خود بگو تست از نیو خطیه بیاگان اینتروال داشته باشه زودتر میشه اون نیز نای نه هر کسی سویت کرد همجا باشی لانکت نه یه روز چش نگیره ساز راسته همون خطاگیایی که اورونایی که نزدن عیدی ختم میشه در چلی که وقتی مردم آگانه اورونی میشه برداشته کی سویت کردم چون بخواه یه خواهی اردم کرد
700 907 با گفت شاید باشنش تانکوات کردی شلافاش پرادیت کرد آها بچه کایت زیر پارم وزت تا برابرش ازم тогда авара ufta назад Прекратить продвижение! Вас понял! Покиньте позицию! اون اوکریب هش میزنیم برای چی فارم کردن یا پروس همون چرا سربرو برداشت؟ farm با هم خیلی بچه ها سربرو داری چی؟ نه پروستا من bir tankara میگیرم که باز میدونم چی میگه پاتن است بود ام 47 پاتن فقط گالدا قد باز میگیرم Ну бегалда да ну короче танкай победа кини фармит гам на сар победа ها گده تام 40 تا 50 تا میام گالدا قدم پراندم مثال من تانکا من سیریدو خشم باید ببینم من دستیجنی میدارم و تکنیکا طوری خب окей ага میدونم уже куда же нигде микима средний показатель забой и урон вот бе короче وقتی جنگ گیوای بود نفهمیدم چی را конкретно سیریدو خار میگه کن تانکا سیریدو خش باید ببینم خب کجاش میدونم مثال مثلا برای رندوم یا اوکریپ рандом просто обычно рандом бошад вай да ҳамун статистикаи игрок да медроӣ ё худ да медроӣ баъд техника рандом худаш случайни ротни якуми судагиай ҳамунҷа мебини средни уронта да бой мебини назибема ангар мебинам дромадаги мо случайно ротный я-то дромадаги ҳамун средний ин показатель якумша баъд даст вай да медроӣ прямо статистика. Так, техника, да ки дромади случайни род нида, баъд ҷа нишон медиҳи средни урон мебинӣ. Кадом танка чия чӣ хабар. User disconnected from your channel. Ҷа навиштагае ки Ана. нанёсни урон. нанёсни. Средние показатели забой гуфтагае опыт ва якумеша дуюм нанёсни урон по получёни урон. User Айнаш joined your нивайдаш channel. ки Опыт важный? опыт кам, но ЛТ-да мумкин яки, но всё равно не ба фикр. Нанесенный урон қариб почти 3000. Ну, 3000. Нормально? 3000 плюс уже мегаха бозингари сози да. Ага. Ҳозир агар ну фиолетови бозингар хоҳӣ будам, ну 4000 плюс бояд ё 3700 плюс зиёдтар. Чё, серебро мумкин нест, блядь, чиза включетка диган ку? Бонус. Прокачка гиронкарагиам. О, Чанд қай дига монда ба прокачкаро охираш? 14 минутчик. Як бон. як раз тамом мешавад. баъд вай гирон кунем серебро меша соатхашам 6 мешавад. Алейкум салу. Чука денама
تنج خوب زور زور خودت چی گفتی؟ ولی حضور بوده یا نه هم شگرفتم یکم باش تا کوی رفتم 5000 ورم زدم نهمش زورای میگن یکی دین نهمش در رو رگیون من در نصراق بودم به گالده نصراق در زیادتر به گالده بازی میکنم نهمش گالده قد بروماید قزد یا تا به فکرم پرابیت داد گالده قدی بعد به گالده همه تیرا ما پرابیت کرده میشه بخیر بعد باید اون قبوزینگری نبوده نیکن چوبشه با حضر به گالده زدن نصراق میدونی نه نصراق کدام تنگ بود مثلا؟ نارینه چیرون دیگه فهمیدم گاونم بگو تمیز چی به ای تنگوی تو یکم تیرش 19 سکند کرده پیش اون خاکی وایش کمایله نو تنگی باد نیست کامرون میرم زود بایدم دولگه اولی بای حاج درمان خیلی روی میکن برو بر من کیک من میرم زود یهو داره یه اون معقول چیده هم اینجا رکا باز میکنن چی آره با اون خیلی اونجا بزیر بازی دارم و یکیرم مستر شایبتی اما با مستر کیس عجیب بوده ای کفما نه که زوره گنده زوش برای سامو رژیمش نفوریدو میستی مرینی با به درشی همینطوری اوه من 2 سکند هم بسیاره بفکرم یکی نمیشد نه اوه اگه چه هست هفتاد و 5 میره کیس میکنم اون خواه بزیر که یک تا ترافین یا برو داریم در همه وایوال بوکس از اول چه داریم چی tam یک تا پایانش نمو بگذارد
средний урон 4000 ба капиам я бойда бояд 8000 9000 бизанем. Чанд қад бояд бизанем? برای 4000 просто همون 4-5 هزار زدم. Ҳар я бойда хеле. نه. ها که مثلا یه بوی میشه که چند qa 3.5 تا допустим زدی یا 2 تا زدی یه بوی دیگه مثلا 6 تا زدی اگر دو برابر بشه. کوی اگرم باید ترمیناتور باشه. Ну, стабилизатора биним. خیلی هم نمیدونم اوقای من ندیدی ایسچور بزه منم به گالده پرابید کر من گالده خد پرابید نکرم User joined your channel. علیکم سلام. خوشدل زیلیته؟ خودت تو یا کامرا؟ من 24 ساعت همونجا دارم. دی نبودی؟ نه دیگه نبودیم. 24 تقسیم 24 کو دینا 24 ساعت ما چی اوپریم زدیم چی را 1000 ساعت نه من دینا استریم نبود بفکرم. دینا استریم نبود. به استریم بازی کردی؟ این مردم بسیار نمیدونم بزنیم بکنه 1300 شکلی. هشتم؟ رویان چرا نمیزد؟ نویستم تو تیم دقیقا بچه ها کی همینجا؟ کواندیر همینجا؟ نه پایان زود بزرگ زودلا زده استای پایان نه خیلی بایان میشه تو نه پاپاداد میکنی نه پرابید میکنی نه قضیب میشه همین خوبش در رزولتات یه خیلی وقت میگی بازی نکن چند کس هم واقعی؟ سه کس؟ خودمون 10 کس هم تو چی با بازی کنیم؟ بی اینه بی بو کتو سیده اکای ما؟ اینه 10 کس هم دیسته تو نو بیویان میره با هم جایی کی بیاره با؟ تموز سازدوات که نموشه جمعشه اینه که فیرداوس جعفر یو که نبرویم نمون ما خیلی کمان جب داگیو میره ما اکای باس ماچ اکای مراد بیلوار میره ما من میرم. просто odamı ucada çıkarsam o برای tanka نمیشم کرچونه. укреп نمیشه کن. ایکل نمیشه با سراغ دارم با فکرم 14 روز چند روز سراغ دارم 15 روز. تو یکی مایه خوی بود؟ برای هم آدم. تنمی ارزا خوی نه مثال بپول گرفتن دیگه کن. بیه 75 تا 8000 بون روی 100 باید خوب من бля случайно дромадане будем видеть и получить твои награды на Instagram. Жихдим просто дидан да. Я вахшингас гуфт дини мазар тиллора гирифт. Агу чё мегира? نگاه میکنم خریدگی بودم به پایان زالانه چشا اولو چی میشه؟ بله او بله همه قبیلم سو لازمرات یاگون خیلی کدار میشه نمیشه
Безера тур можна удар мекне, бой сар меша тяж да ме. Икса меджик я танка да, делаш на меджик. Bidirayım var ta saat yolda hemen hemen. Bia ina, Jafara. Jafara Kaya kaya. gel o kaçtı o kaçtı. Ama nauki sen hakkını da o koyunda boşuna. Чего не помню. Шо, вниз. Чешек. Назад! بازی ها را دیونگی شما سوده و افشه بازی براست. User left your channel. User joined your channel. سلام علیکم. علیکم علیکم السلام. سلام. اکما همه چی حوض یک بعد 10-15 minut متر User joined میشه. your channel. نه بازر پروستا پرسیدم اگر رفتنی باشیم رویم باشه وقت. Oyun Hüseyin Davud Amir Abdi. شو میرم تنگه. حوض ما پروست این مغازه میرم کمتر خرید کردن در کورای میوم. آمدی خیلی هایگ مو هم جای. مالی. اما خیلی آنلاین است پروست کامپیوتر ما میرم. اوکی. Dilovar, خب man birom odamga ukrep mezani guftim ki zish kidalashi. Ha, ko'p. کرب نداریم Ukrep daraman biram rezerva man ключённая, да? Ukrep kor namekuna baraman to sarshidan qayqa расход. Kaça rezerva sahte. Хушдил ай должен снимать камеру. Ha? Хушдил ай должен снимать камеру.
چیکار؟ Tuzakni so'xing. اگر من وقت گیرم نکنم. Endi ishq mekan. Men ya va ro'zona nigom ekmechgan esa men kunchad mekan. Редко мешает. Ayni прокачка когда надо? نه اینجا چی استراحت کرد Didagi ha, Kahman? مثل چسنا اینجا با سرو گیرون میکنه یاد ندادگی همه ماشین سرتر آره. که روستا هم گیرون میکنه ساعتای وایده بر وقت ده Ne, men редко mekan. Ya bu просто именно как дар кор шава. Просто так نمیکنم. نه ما با پیش اومدیم این چی به من خیلی خطایی کردیم یه بچه ها یادم کنه لو یادم کنه نه User disconnected from your channel. بلد زن نیتی بکره دار پادری شو بلد یه برای خویت میکنم. میگه کنچه مثلا میرم. چی کایف دارن کریم؟ این نه البته قطعه که ساز بازیشتم کنی کمال نه من نخواهم خرید کمال دارد سمبک اگه اگه دی نه البته 430 قطعه ساز بازیشتم نه بازی دین از زور بازی کردن اگر همه خیلی بازی کنیم بخواه کماندور هم تکای سوی بدن نه که زور بازی کردن همه اپشنی بود ده گپای بیدن هم بود گپای بفاک بود بسیار همون خواهر زور همین جلانی باشه به هم oddiq بود با فکر من دینا بچه ممکنه کار اومدگی نه هم خونه دا موندگی نو خوالو نه بازی کردن کنکرت تک بسیار وقتا هم کار اومدگی سراز بویه بازی میدرن اخلا رنگ خود نخی مونده هم بازی درم کپیس رنگ زومبیا بازی اوکی مینوس کلون هم کرده هم یا چی دا کایف میکنم دا. بازی میکنی کو؟ یا تانکا باید میپره کو؟ خودش و خودش رفته هم میگن. یکم بگای بگ نه میپره تا بسه یا اینترنت. کامرا چی باز داری؟ ده همه دا. تو هم نو بر وقت یادم میکرم زنده مون ده حیاتم یکم بار با فکرم در همی تانکا 3700 تانکوات کرده User joined your channel. User joined your channel. نیست تراچی دکاس همگی 10,000 رو می‌ریختیم با تانک‌های 8 یک کس دیگه 12 رو کردیم مدال 12 کس همه کشی سه کس هم خیلی گرفتیم مستر دو نکنم 5000 8 دست 5000 ده
چی تنکا بود که این ماستر نداده دتا بزه Дета- Kadam işte ki ateper videosu başı igravo atправлен razо branchi читери сани несе аккурат рисемле. Короче, сет обвод яким дошдагиай медали ки гирифтему даста ки да даст чи айнаи реше. Kulak. Vay. Fahmidim. Strelora dast jam karagay خودم رو açtım. Akay ki boyun gibi. Akay gisar boyun gibi maç ortası zaten uzun deta zaten. Hamagi 12 mazo ron isti. Sekas. Ama بچه‌های خودم دنز بوده. Ne dauya kadar barın medal ma bodu kadar ki medal ikrar da. Boyoş mozap sıçak Hüseyin. Oh. Bu şahri kundray ku gol tarafta da. یک تیم بزنم شادی نکنم آمه بنا بگیرم هم هشتاق بودن ده بیرونه کده میشه هدی oldu Erkek mi? Ben diyor doğu olmadan akıllı komando attı. Bu kadar. یک خم افتاد بیاد 10-15 minut sonra. Xaymo tomadan aşağı çıknayım. خودش Ama magazin rafta kara çünkü. Random arulit kadan gireyim. خودش کپیت کنم اصلا من کپیت کنم خودم بازی کردم Doğu account hati. ne account ini akay İslam si foi bado خرید اپدیت کای بزشه سی یک بد 56 باز یعنی 60 دیگه اونم میگه که افریقا شامل میشه دیگه تا چیزی که موضوع خوب کنه ماراتون Ama Davut vay. Kuş değil. Ha. Davut'a bir rengi var böyle ya. Ali. Ali ama şey oldu. Davut yakça aşağıda cura. bir dakika Sır mı eklemişler? İsmail He şoka mı eklemişler? Maşallah. Eğer bача بود رنگ دوباره خیلی دم میداد خودش رفت نه کام. ha خلاص بریم اکای سین ای دیگه ما بیس گل زدیم 19 گل کپه داشته کاروچی 16 گل کپه پیدا کردیم یا گل پناهجوی نشد با نه 4 گل کپه داشت دیگه چند فرست خیز با فلاسطین این ای اکای کی نواز سانجای کپه داشت در 20 در چند گل نه اونم چیلی اکتویزا account نیست. چیلیاک شده اکانتی افراد در دین تکران درو آورده شد چیلیاک به دستگیرش چیلی دینی میگو کد مگذرم بزنیم اصلا یا تو برامو اینجا برا خراش ولی اکانتی باز اینی کهه نرمه یا پیشکو داشت اوه سخت بوده پیشکو داشت یا این بزرگ که اونا دمشتم دولتش اینی سبوز کرد صلاف کرد Beze ya sada haftaşa. خب İyi hayvan tankı. Dık kami dık kasmo şıkkı. Kami ya memnun ya karame gireyim. Yes sabak و بکنید دستگاه دارم شکر فلو میشم خپه پد میتوب رو مدن یکی سم سرور ای چی که نبود آخره Şile da durmak da. نه صد ده زدی چند هزار زدی؟ در 4 تیم 3.5 هزار
Kansa. Özbeklik de satira, tiyar satira çıkıyor. Ay, ya, nako, Yo, drone, drone. بله Ol to kadın. Vipera. Ay Mayra, atmışsınız da. Ben sadece belli ki. Çora zor zaten. Yok, Chrysler ay oradan köy. Hemen bombara o ya da onun. Elbezera bu kadın posta. خرید سه چهار البزه شده داشت. آزینی شب بیارم زنی. نه جا در کار. های بریدیکس. نه بیستم پابه دار. هی آب زدم بودا. اشکال ملبزی نبود. گفت تخیل بود باید سیزی بود. نه البزی را ساعتی چه میرسه میگه در دوگونگی حساب کرد. کو پرسنت پابه تتابی چنده؟ ده boy kabile dasnamı kaliber 4 Da hami tanka 93 و 5 اینا ایماب پابه پابه داشت 43 فویز بازی 48 فویز شد Средний уроныш 2, тут kansa da çıkıyor. Ayşmo средний урон и язор сад اینا همین روز ما بازی کردیم در سردی اورونم اینا هست همین روز ما بازی کردیم در سردی اورونم 2424 27 بازی زدم 20 بایش پابدا 74% پابدا همگی 34 بازی زدم 25 تا پابدا 73% دیگه اینا یک تا قطشمو دکا 3 4 ابلا چیکار میکنم Yok haberim. Koz akıltayı çanşı. Yo, don't speak koyun koyun User left your channel. User left your Akayım channel. odamı camştan mı koyun değil. User left your channel.
Nie, checkpoint ja też nie. Ach, banana. Bulli. La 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 ba ba ra ba ba. Tamam. Koy. Ver. Prabil. Naprawiwałem tak low. خب خیرت تنکوات میکنه دخلش.
Давай, давай. Отлично. Отлично. Спасибо. Грила, aí já bateu. Para. Lambonde. Начать отступление! نیومدی کماندیر. Yani.
Hıdıt kepit mekin. Kuşlu Ha? Geç beraber. kepit mekin. گفتن که زور کپیت میکنه. Hay mı lan? نمیدونم اولش نبرمادش. Онлайн нестам, магазин мерам. Набиём. Местан ку бромадем. Так, чанд кас? 5 кас, 2 кас, 7 кас. Ҳа биёяр айнда. پنج هزاری رون میگه 4000 رون زدی. Keyin. Keş alıp. Sen şu. Vay mı میکنه. Lütfen aklıma. Hard session yaklaşsa katılıyor İtalyan. Ne van ondan çıkıyor kayıtma. من بچه خودم.
کار نمیکنم بازی میکنم. کمان دو کلان میکنم نه هر کرتای برلین زخها در سوی مالتا زد تاچ که ما در رسید بزن صورتش چی باشه چید باشه Уходите с этой позиции. Да, Прекратить не играть. продвижение. Спасибо. Внимание! Отступаем! و بله من گفتم از این ماستر هم میگیرم که نداد و یکم استفن داد بله 7000 زدم آنود ماستر 7000 بزن 7000 هست لفشه را دیدم یک چند بار 5000 زد ماستر را دوچه من بود چند تیرم چند تا پرابیته 16 تا попаданий дорам 13 та пробития дорам но победа плюс 4 фраг неҳоя гуфта якм степ ин чи инда сахт боз дорамыз дар инҷо бист боида 3095 чокар ҳанӯзи наомаданд дига ишқа мафия ҳафтод шуд на брат на 3000 да биёрам ша 3000 буд фромад рафт як рӯз ба барабану гуфта бозӣ кардам
بعد نیست اینه که نکیم در رو رگیون هم میدونم اون کس نکشد اینوزی های رو رگیون ده لذت رفت ما دارم. تو گرفتی بازی کردی؟ دهم شم؟ چخلا؟ خیلی نه میسا خیلی تنکای ساز آیا آلکاو چیش دور آیا میسا چخلا که هشتم نگی بعد نکنه هشتم بوده این باید میده من دو کنید هشتم شوخی خیلی به حد برانی رو نه هشتم پری مایکل بزی همین چخلا که نگی بعد نکنه او کلی دهم دو میکنه من نمیدونم اینو قضا داریم یکم استپی نمانم یکم استپی نمانم ما باوری داشتیم مسترم ایده که نه ممکن وای نمه گرفتم مسترم ایده دو فرقی دیگه اگر که فیو همو یک تیری که پرابید میکردم داشتن دو تیر پرابید میکردم مسترم میگرفتم 17-20 رو زدگی بزرگ با این در کای 7000 دیگه میزنه که از او باید اصلا همون دو تیر پرابید میکردم کرش تانکا معقول شدن تو من دا معقول شد من دا معقول خیلی چیکار میکنی ماوس قد خیلی من سوپر برانی رو نه در روی اقدام بازی کردم من همون زدنی کردم که این چیه این خیلی خیلی سه تا لیچوک داره پدرم بو باش خطیا بی انا او وای پشتش دمشید نه خالی اوکلون دیو مایکو پشتش دمی لیچوکش همونجا دمشید کو вообще زور میشدن دیگه لیچوکش کلام نگاه کنی خالی سه تا اوکلون داره کو یک تا طرف گیریم دست چپ و یا تا سنتر یا تا وای پشتش راست اگر همه سه تا لیچوک پشت همون وایش نمیشید вообще نه کرانوای نه این وای بد میشه میشه اگر گیرن سوپر این بام کنم با مو عیب شم روز چند نفر آنلاین نه چرا اونو در یا طور او برس 4 کسا زدم بعد 6,500 تنکا کردم و از دو سیمت کردم تنکا زدن میتونم از دو سیمت تو مراد نگرفتی هم به زرازی نه даже نگاه نکردم هشتمش گرفتگی من نمیدونم 700 زدگی مکسیمم نمیدونم چند بود عبارت دارین چیه؟
Да безе? А, Да стриме бинию хаз мегунта. Короче, вай задагим сейчас закалка, компоновка, да силател. Дим слотожда, компоновка, стаба и очи компоновка, стаба и да силател. компоновка бекаш бисаме капаки чи? Да, бисёр мекапа, барои среду хахои каран лучше компоновка хат бози каран. Бо ман то бозада. Не мобил. Стрима дида будум бишара. Пах. Башнаш мепарам. Я безера дактунуш я тир задам бечора сухт 1500 зиёд даже. Ами дар назари ман ки 270 ҳам аввал ампари бисёри бад мепарид, соз шидеш хеша. Хай بعد رو زمین مثلا پیش قدم رو میدم Kati geldi. В нижней бронелисте Пезера провидна карампу и танка. На прямой задумку. Алдаш состав дают, соседом став. Он ainda позадумался. Айбор танковать мекина? Неким, если честно, ма танкование танкера не знаю. Шкали танковать мекина намекнешь. Яки хаста и он не ставил халяй, да? Вообще на танковать мекина танка или? Ну, понятие. برای خیلی من نمیتونم موزیکا را وای چی مثل بربرین و یا تنکوات میکنن به چورا را بزنن و بیواد میکنن Iqa online ham nasib bo'linglar. Rustam namidir bashlam. Tamam hiç kim değilse Xor, ya 2, 3, 4, 5, 6 hafta odam tamam. Ham daqiqa qurib. Bo'zim akadagi odamga hafta saylanadi tamam deymiz. Hamon nam se kas budan o'qiyman. تو خوبه چون از رو من رفتم اگه صحبت فعال Так, гуфтесан ки вай защитник қати защитника ме ударит мекардан, ман хеле мегакум. В смысле удалить мекна? Ай бози мегирифтан. Магазин мегиран золото фати. Ну, самуара защитника. Hamuz защитник дар кор нест. Самоаша. Зауш защитник зур не? Чем пала? Если честно,
Вряд ли. 2:52 у объект. Va zašli har yaxala. Медонум, но Фецема дорум уже. оз ин аид вай ту Шкодара надори? Ман дорум. Ана Шкода бегалдан айда бозӣ кӯд, любой каса пробит мекуна бегалдан. Самара дорум на фора вообще. Не, Самоа он намеша медленники инч халяй, короче. Ана Шкода бу кайфа, ҳам рандом да ман аввал нафоридма, баъд хали якам дар бозӣ кардам, ништяк рафт вообще. Чотка рандом да фарқи хушрӯ мекуна, кабедам чотка бозӣ меравад. LT 5800 будай ку тилло. LT 430. Ман намедонам шумо чӣ ба 10-8 левел пул сарф мекунед. Агар ки барои чемпа-ву рандом бозӣ мекардагӣ дошта бошед, харидан нархо нест. Не, ва ай магазин ягон бор харидагӣ нестам ман. Но ҳамун галдае ки коробка омадаги, ваям ҳайф айда. Агар зарур бошӣ ё мисол надошта бошӣ, танка гири вақта меарзад. Так PZ додагӣ ку, PZ дуюм Д. Амоя не, ва бронированный. Амон танка не? PZ ҳа дуюм рӯ. او اما برانیش سازه که او یا تدیا پزد جیا جدا توی اکاونت گفتی اروپا میگذرونم دیگه نگذرونم. Я не, ҳама хисодагӣ одам. Боз вибр кара метавонӣ бор. Мисол ман моз Лестер скачат кардагӣ, ман мисол. Яктаи дига барои вай скачат мекунӣ. Барои гейминг на скачат кунӣ. Да, вообще қин нест. Агар дар компютер диск да ҷо бошад, карта. Пара я 20 та бозӣ меронам ҷо. Я аккаунти. Агар хоҳӣ ки мисол эксперимент кунӣ, якта просто аккаунт кушо, еуда дуро бозӣ ку ки пинг гам наметиҳад. Лекин набояд нормал бошад. Барои ки рӯз седа даже ай душанбе ман бозӣ мекардам, рӯз сера зелёне нишон. Ай душанбе хуб. Ана ҳам пеши манай дидид. User entered your channel. Não vejo. Lan VZ55 слишком токсичная на самом деле. Вера, ну мы задавали. Веб оҳар тилош. PZ О, противно я успех был на дромале, успро. Nossa, era bazara, banco, isso. Daí, nossa.
Я чі використаю. Сука! Чекай. Караванов بگرفتم بلند شد نیمه بزه قطعی 5700 زد و شد نی بودم دا یگانه شد 5 تنکه شد نی بگه مونده باش یک قطعی 5 دادم ده اومد 820 جون داشت زدمش 800 جونش رفت تران قطعی اومد زدمش برد بلده سه دیگه بر آنده زده یک پنجاه ساز حیوانی باید ایرشته امیدی استریم دا یا که فوجلو را لانگه کرده. پرابید نکرده دو تیشه. اخیرا چه پرابید کرد نو؟ استریم داریم همون. چی هم؟ نه حقارت چیز شام نکنه. حقارت های اخی که کمپانی مردکای باید نخلی اونا تا فالون کنم به مردم کنه خیلی گپوش بزید و دانش فالون کنه اینو داره. خرید میگرفتم کلابانی چه ارگینا همین چی بازی کردم نکنه دارم خپره دادم نکن نیست اما رسمیت کنم
User in your channel timed out. Aka Jafar budun komandan aka. Ja, no już nie będę mówił. Niech z ciebie, no, ciebie tak, wirus jako buzdy. Jafar amwa, ambu. TeamSpeak jako. Online sozay, online. Seš, šaš. No. 12, 13. نه بازی نکردگی آدم هم 15 کس این بازی میکردگی ها. 1 2 3 4 نمیگذارم 5 6 نمیگذارم 7 سازده نمیگذارم میره میشه هستا 10 کس هستا یکی اینمی آخی که جواب تاگن اون کانال مونده کم نزیسته точно шамганда пуфтай бад безира дахма алфой хушу мегзаравы
سلام علیکم. علیکم سلام. اومدین اکا؟ اومدم جی. اون خواهی بدونیم سازدارت کنین میدونیم. User was moved to your channel. User was moved to your channel. Burak Gücü'ye buradan. Bez разрешения, да? بلو بردم. هشتصد چهار. همیشه 3000 زدیم. Ama 703 را خوش رو زدم ای. ها؟ 703 را زدم دار گدی. ما زدم 100 خورد. شما گفته برو بزنه درگیرم هم دروغ از کی در چی به آخر بیلاس کمیره. آه. چند خزر دی بویده؟ Hazır. Sağ. مگوی 5000 رانی زدن 4000 4000 زدن تو نفهم 4,500 ما زدم گفتم 4000 زد 2800 و باز 19 هم یکم در اومده گفتی 5000 رانی زدن نه خیلی نگفتم قریب ما گفتم قریب ما 5000 زدم بدرای خواهی جنبا باز سایه بینی خودش میه بانی خودم اومدم خونم خیلی خود جان کردن شما باید بریم چی؟ فامی و دمو در اومدن User joined your channel. بشم میده بشینم جا User joined your channel. سلام علیکم. خودم شوی. چوکا یک فراد بدرو Ты чизи ман нести? نه دانیکتم بدرو میبره و خیلی ما بانی خیلی میدونم Хорошо. سه شش خطی بدرو ساز میدرویا Понял. Возьмем. اوه بدرو کای دیلوار خدا تمام باز بسیار بانی خیلی بدرو اما پلوس یک از دیگه میشه یعنی خواهی بازی نمیکنیم چرا شدیم بگو؟ چلی؟ وینی؟ آن خیلی باز داریم من هم بگیریم؟ یا جان شین دوزین ما بدرویا User joined your channel. من دا ویلاس که دبا بکنی اونا بیکو بورکای کی فرو چند چیلده بوده دگه پابدو شبیکو بجورش در خطا که سنای پابده کنیا هاز بدروم اونا کدی یا سرچیل 5 یک 50 بدم
جواب بود چی زدیمش ونتیلیاتسیا زدیمشه با دفعني تلفیون اما بایرام yok teori odamı. Nemam canım. Çitanga gidiyorum. Ne vilas Beze. kapıyor. Bize katmaya kanımı tonum bozu. Bir örneği este bir giriyorum. Tesima? بولی تمام کنید یک از دیگه نمیرس. بیا مرا دبا بکنی اخی. User in your channel timed کافر out. انوش کنی؟ نه اوما بچشه. کافر انوش به تلفن کو؟ با کای مراد میگه که آدم نیست. آغاز آمدم که اینو مدروی با مدروی ما. یه دیدی؟ من گفتم تسلیت نکشم. User entered your channel. بیا دهو خط کنی نمیشه با. آن ها یاد گیریم بازی را چی اخای رزرو گیرون کنی. ایران رزرو یا توف مون یا من دم یک پجای چی بیم کنم. مات تایو. همون دیگه هیچ کنه بروی ها Ne? hazır sesadış میکنه. آمد امجا Ha. اینجا ببو آمد. یا توف مون دهم duyuyorum. Sen? اوه Готов mu? Aga Ekmat? Hey, wake up. اکای مات. Pinter takadan Aga Ekmat. Oh no, پنجش گفت. اینا کنده در یک چند میشه بای بیشتر. میشه 50 چند چو بیسته. در چند بای 50 چند چو بیسته اینا. اوخی ازور یا 100 چند بود که ازور یا 150 بود ازور 205 شد. Okey, ma prama ifir haftas mı? Hay mı? Benimki. Zriciel ayakta ko. 10 میلیون اهالی تاجیکستان تام شد. ترو چی؟ الته اینه ایجاده به همه کسی تمیریم مدرویم راش اولی اما کار تا سینی بیرون کتی نه نه اون نشون داد اپوگی Azade abi. اول تیجو میره بایسته یا من نه خمیرم با عیدی من اون کس نبیارم. دیگران دارم خیرم. سینی بیرون کتی یگون کسی تنمیره همه سینی بیرون کتی یا من گفتم که خمیرم شتا به اینجا کنه. سلام علیکم.
Надо присоединяться. Когда начнем тяжелый ждать? Пинг CPS про мешает. Агане ме фурагаре мурат. Кола бисометия. Компьютер скилл надо. Короче, иди до днешка свет наши, если что. Да. Зос менам ёме дрейн намешава. Меша, баручи не меша. Оле бестен тяжелый ждать не, este лезет накне. Барсук особенно точно. Ма рос бигнарам ёки бест молиса. Бестен оле. Гарам пока тишина. ТТО рождат к ней гуфтан, User joined your channel. ТТ рождат. Гарам тишина, если что. Тяжелый ждать не. Везе кужаров. Место. База сбивака там. Надо свет к нам набирать. Тяжелый бомбы. Лиса кунун шасу зомбу. Hama kasa megzere merem tecrübe mekşen. Hama kasa. Papok su mezene mekşen. Ne besne este bidroyan arka foymu. Yine ip hareketi aval tecrübe mekşen. Tarafı nol katı. Aşk ne ya başı ne besne. Yo nigo nakni bir vakti. Ne besin? Ki nasıl yaklaştın? Hafta düzeyre. Yolkacı zanen. Bezere. Yolkacı zanen, yolkacı. Katoka da virat. Sarhoş. Ne bakacağım? Hayır. Lovar. O furu bugre. Makede. Lis kile zanca. Ha. Aba çağ çenik ne? Bugün kadomuş vanşe o. Ayza. Fokus teste. Akhi. Все, मेरा मेकशन बार सुपर मत कर. Price kam jada. Ma megram besemo. Ya tir dorun namezano ya tir zano khayba. Ondagi şaşmo. Fakat akıllı oldu ya. Bela karan zanan bela. Tenci babuchka. Karim bu da herkes vodroy doğru göse kazıktı meydan gelip başladı. Halkadan şey ya. Ya este ягон та чиравги ва душевление кадомут метоне хайсос чикни. А душевление рав безео дате? А, да хусу. Мо STO да максав. Вале STO дате. Kime girer? Ahmet. Ne kaym rod apte. Okay, Murat. Helte da komanda naši čo taky baza i objev. Akay Farod veze bigi i çiz kaçak kadar nestay. Mano metano khba veze qabosh kada. Ofugas shmon an khizuray. مون همون چیزی که بازی داره نرمال کی لو رفتیم مونم تام. Ama şurada bache. Главный боскар шуад шуд. Я компенсация. Yani misal veze megiri agar противника full tt бошад табит кардан наметони. Фаҳмидӣ? Хай карташ мегирем. 40 та 50 хп мегири ба 20 секунд жад мегирим вола. Аха, албатта. Nozi kartaş мегирем. Kaunti jolira program. Çor taşef ne oldu? Ту ҳар як выстрела пробит мекунам ттро. ТТОя агар дӯст боши ё. Turbo var. Turbo ra gyon mekin bort medro mezane.
اكو هر خط چند بار نگاه کردم 50 تا 100 تا خط بود. پوزیسیون که زده است. اون هر خط سوچ میشه ده یا خط سوچ میشه رشم کرد نمیتونه راه شاید نگرفتم. باش نبوز کنه Просто травсидан дар кор нест, ҳамин раш гуфтан ҳама каса ذکر бобора میدونه یگون کس کلینش نمیکنه وقتی رشته айбараш میگذره همه کسی гузашти пешон абхуртади уже хчона гуф метунам Önce raket oton zördemce veze o ya. Ben bir kapıknaş mekzuri ziyek arıyor. تو یگون توربینه نمونده فیرداس و ایخه تانکه سوس میره Turbine ve coş namondaki. پسلیت نیومدی دیگه Dile boy kartımı. ришатш Boru raftan khinde baba. لیس M47 اینه ایجا ده خیلی میفورد زیچه بگیرین یا براس اینه ای اوگل دمیسته یا براس که دیگه اینه ایجا دمیسته التی اینه ایجا ده سوید میکنه تجرب نه ای سانگ ده Значи диловар хиди дасти рост мери, ман дасти чап. Estoya bor diga bugün kujo mere estoyo? بخوای خونو دا بجا شو Famo. Ман пеши да ангаро анкон, ами ангаро ай бор кус пеши бад набро анхон бак. Амун ек таҷура алиш гиди зурмаш. Yani ki kalazar da ben asla galda güzel onun talış. بچه اینترنتی ما چی شید مرا گوش نکردم بکشم یکم کس زنه Afrikar. Hamegi. Ima свечи она. Проджетора зане. Отлично. Ангарова. التی یا بچه سنتر عیده است نه ته سنتر همیشه ده به Bolot no bolo da. معلی چجو این همی ای پیش سنگ دور نمیره همیشه میسته Una uçti usan kati bırakay necede bet sevse. Ben Cafer ne yaptı tümü değer olmadı? Хорошо. این ما اینترنت پرتو Pardon. Şunu bet hiç kan set ona elite o boru da. Vay part of mega internetu tankаш рафсу да наша пеша махкам кне. نه اینترنت پرتو بس هست شد Beşa mahkam kalanda ki motoru var. اینترنت 3GP شی Meша ufalak meri بخد میبینی که Nameşa ama hem taraş kini. Bolo zad mi? حالا اینفرماسیون نیست سروسمه نشه ها بچه دا боло нестан да инҷа сада учром наза ҳаметонам не таят об бихӯрам خب برا Yolka пересетиz mi? ёлкашон گرد اون دیگه نزد کی نزد پایانی ده به İna metoni akay kini durno. او پایانی ده بستن ای başka بستن خچون میام پرینمت میکنیم O. Veze. Zaçı değil tiga. Bu su bu tavnam da Roma. اینه همیجه ده اومد دیگه اینه ایجاد تانک دوران اینه ایجاد بستن همیجه تجربه پایان تر بستن که مقصد پروید نکنم تونم Baş neyse de. ما همینجا التی کام تا کوری خطا کرده باشه لوچی اخیر بگره التی Hametoni uca geçti. метон везе بیا اگره نزنم ده Mara svet kadam. Hay joy. Yolka şu ne diyor ama da gel. نه проджетора зане проджетора. Блядь, чи İşte mayak var. رجیتو رو گرفته میتونه نه من میرم میکشم پراجترات استیو من نگاه کنین ماکسیموم
Hayoren, ma sveçdim bu, sveçdim. Elte amca o da, gücü o da. Ha, noz nameram Elte namşa. bra, elte bra आवाज स्वेट को बरोय ची रिस्कवर मेकने elte bra स्वेट نمیشه همه کسان گرا بگیریم بس Ozi hada nameşa. الته می کجا نزدیک ما هم دیگه O جا hamara set tadı. Mana svet kavan, znaš, etem ja. Esteo puşti sango da devolo da اینجا badeš. با یا ما اینجا با الته باش دلت دارم هذا نشين بویس سنتر Buddy joined your بگیریم channel. رفت چین تو بیا ایس چین کن Nekim xtam elterayn enja galti meşe projetara xtam ekşid may odam. Светом гаракадав. ماست و دانستم Dasi çap gir em xedrot projetara kriş. چند خپه داره کشته میتونه با Kaneshna mezanaşa. Yasad استه Yes. همه کسی اینی پیشی براس جمع شوین همه کسی جمع شوین اینجا همه کسی جمع شوین بیا بیا چی تمام الته دالچی نرا بی دالچی نرا استه همه کسی Давуд, بگذاری къде اینجا чанда? افغان Ҳашт сивдо нима. اوکی کجا کنم Ey cam şevi bu. Am. Meri. اول جمع شوین بعد برین اول جمع شوین بعد برین الته تکم پسیف ده منی تو ده بیستی یورس وید نکنه همی پسیف ده بیست نمی جوده Рафт. Ma em çili hafta tekrar hadi bozuklarım kurmayı. Ha istek etmem. Ama baydorum ki vazbuşk. Дай нельзя считать, я без هم یک تک تمیز کنیم الته را نگاه کنین الته اوزی سوید مکنه بزنین Esteo svadit knen پاپا elte. بزنین تانک من Ne enim jodan gidas boşan. Svet naşın ya. نوی Значит, patron jodan. دیگه گوشه کنم Nara peş, nara çi buraşka nara. Bak elte ما informasiya. سوچ کنیم یوی دار Ara mum. اینه بزنین صدا نه چی وقت دارم شبا استه Ne ay başlat da bir. بزنین صدا چرای بچه ها Durayı. Дура ему да. میزنیم صدا Ben de ben. Kapıyı duvara da. و با تیم زکایی نه. روش دالچی سوید کن دالچی استه لیزی نکنه آبا چه اینه این برای چی سوید کده استه یوکی اینه این سوید مکنش ما میزنه یک دو کس لیز نمکنه ما سوچ دیم اینجا دارست Nam jodan nem اوزی jodan. کوله ده اوزی شما رو میگیره بکوینه İyi raf. Şu raf sesi ne? Sana Rafte, ne? Svet karşı. همراه آیا بگیرشته میشی گل خزر میداره بگیرینشه ایره بگیرین تجو رفتیم تجو سینی پویون کتی رفتیم ایته سینی پویون کتی موزه یک تا زند من بردم یک تا زند من بردم شما در باقی شکایی کنم سینی پویون کتی تجو رفتیم آه رفتی پیشتر برو ارو دیگه تساس که Tiroy mai boydan arası. Бля, сука, аж садом зам. Ki? لیسا کشوین بعض ده 3 پلوس Barsu gata dazay. 3 پلوس بیس که سه نفر بعض ده بیستین سه نفر بعض ده بیستین هشید نکنه ها باشه بسین چنک نه باید بلا تو خواهی دیگه من در اورون هم گیریم چی میتر چی میتر بگیرین زخوات بعضی تمام چون مکنه لیست نه سریف بله Naşko. زدن قلای مای پیرخو راست خود که هفتگی وشه بعد بوینا تو بوینا دو نفر یا نفر دیگه اینا خچون راش کده استن که سینی رفته بین بیزه Ey padmana mezana. Ana ha bagi dega. Давуд ордене. نپارونه کسی ده زخوات نپارونه اون ما الان تمام زمان گیریم الان سنتر بشتی Ne paran veriyor mu ne paran oluyor? شکود رو بزن که Зам броси. مراد شکود رو بزن Бля. آبا چه نپارونه ای بچه چی ده برای چی میپارونه
давно гирифта будем из базара. Men Mezon burrasi yaxshi ko'rdim. degan. مزنه بو Mara mezon oldim. Men medon kim amjadam. Balla. بله Нормально, уже тираж дайна киза. تمام میگیریم شما Sar bilan o'ynadim. Na xato. Давно мы гирифта мида. Nikuya сегодня задумаешь. Черный азор свет. Харит. Жаждая, да, урон занадан вақт устодага паранде хуйет мекунад. وقت تیر میزنی مسکیروفکات بوم میشه وار مثل شلوم Я секунда ошибка tamam. Mümkün bu emet. Selamun aleyküm Atay Naim. Ha, kirsa degim tom. سلام علیکم بچه ها. علیکم سلام. سلام. کسی خوب است که؟ شکر خداش مطمئن. رحمت گفتم یک کمتر داریم دیگه یک Чем пазане гуфтим? ما فریب کم که رکورد شد چی کنیم نویسه Майли, наша боевой пропуск задан. خب همین یا بالا کنیم اگه اون کسی دیگه بچه رو ویر باید کنیم دعوا دا سر کنیم موضوع رو. 15 کسی اینا دهوده Davo ketamiz zanda ko'rdi. Mo'sh mishi. Yevroda 10 ta, akaki. Укрепи обычный 10 ба 10, а наступиш 15 ба 15. 10 mosh, 10 murunda. Ам 10 левел вылазкаш 10 ба 10, наступиш 15 ба 15. اینا خام هست که بوده ایده بخرم دروم از ویلاسکا که اونم خربت بگم Kuntiyo yakın joyga girishdan ku. ای خنده. Kuntira kim efendim ku? O Chrysler. Yakuza. یکم جدو Tejo yine iyice. Este iyice. Elte iyice resmen mekni basini zamak mı? Este bisyor ama tete qad bozukun ne? Xubmi? Io voglio da Maalesef. Ki emçili hafta? O. Yok yok. Este giocava portarmi. Este sen kadet چند دار؟ 19 انا 20 تا چورا Rejeler kazandı. Bu analka da mesta yine iyice. O da tete mesta yine iyice de terj mesta uzayağı o. برای اون احتیاج شدیم این یولکو اوجه اینجا در من رسویت کرد همین بالا بستیم بزنین شد یولکره یکم یولکره همین بالا بستیم بزنین الته حرکت کن زنده مون Yo yolkara set yolkara. همونجا بگرد دسته Buraya koy. Proga. Malume. اینجا درخت شکسته سر درخت شکسته سر اینجا بلاین پرتوین بلاین 100 Tempo. 103 Gonko yok mu? Gerçekten Tilon dedim neresi? Proga.
این این کوس توی بالکن در اون کس هسته میگی خوش دید نه دو نفر ای başka biri incele bükleyin apışır. من همش از فکر کردم همش همون صدا Ne oli. Yine iyice de biyoku aka çıkapa yine mi emçili ha. Yine mi duyum kolumda biyoku çıkapa. بیا یا تنکای جراحی اون دفعه اومده زخم سوی همه نبیو اینو ایست دو کس بودیم میگو بالکن اینجا سویت Hiç کنید kimse. Bunun yeni geldiği ki Masveşin znaš kaj se sam. Tejo raftin. Tejo raftin sınıfı. نمیجا هست تایف سران Yine mi este bestem iyice aslanı raftin. hemen bir daha sonra. ارته قبلی برا میگه اونجا کسی هست Biyo. Ma خود ما حوض رنگه مکنه مو yesil çok. همین главный подпете лезет Стойте, цельте вот сюда вот. Мы сейчас пересветим их. نیستم Ozi ama meşe ozi yamin. Bakın. Nemadan masveşin sam اونجا. Yine mi Google'dan iyi o ama şimdi mi Google'dan. Etiyor çeven. اون از آن اینجا هست ما این اینجا از پریجمات سامه کنیم سوید میگیم Skor panjada. Çi de Zane. bra yine iyi çi de bra zamak da من bra. مدوامی را نمیتونم Ayşeni zamak da bra. Emçilaf meton itram yine اینجا بیوی. Yesli çok. Короче, skor panjada. Ay kafoş da meşe yine iyice bir ay kafoş bize iki aka. یا بارگا اسفندی تپه راسته اسمه چی بیسا آزی کنم Bebe yine zakva da estot خودش lezzet mekne amaç. Yine burası. Ayra mezon. MC Don era mezon. حسین اخیل کام بزنم تپه را Yine iyi se nefer etiyor kadar bozuk. شیرو تونامه بینیم با بلوش سر پته من بیو با پشتش میگه گذارا Вообще нафиг میدستم خودم. کجا پاره دستی. من تماشا دارم Pancasını شیرو tayo بیستی şöyle دارم yine este o tayo şöyle ince çelik ne az metroya yok. O da raş mekne. سوید میکنم تایار شد من میرسم شو Bir zaman orayı bas katacağız. واه ما پریدم کارش Akay rena medüse rena tır kadma zafar diyoruz. Lez mekne tayo şöyle. اکی براو کی Lez mekne tayo şöyle. Aba çe minus tepe rafte sen palçar nakne. های کی بود زخوار زادمش O çi raskop kopar. داپشیدم پروسا بسیم تمام Haber ne seveyim iyice beste. Xçon lez mekne. Şuma fakat nigo kne tamam. Haber ne seveyim. Pişti içi de beste raskopta bu çi. Biraz kotta şu tamam. Xçon lez mekne. کن ما بزیو را تماشا کنم یا زاوت میزنن اگر فکت کنم تایار کنیم Tira da neresi? Kart mekne o. O yine tak sekundi دیگه مون بگیر. Yine fakat o zmera. Ama olmadan isna bir. Yine yolka. بزیر از زاشید میکزنه تاچیمون روزانır Tamam normal. زور Хуй каши мне кроме бы. Наброс skor pası diyor. Skor KD. Natasha Meshon. در خبرات حسین میدم در نیکلای زور بازی میکنه. Ne kabaş neyse da bozmuş.
نفر زیر تو هستی میگوشم نیکو نه مشکل میفروغن اه، چه مینوس 5 می 4 می چرا مینوس 5 می مینوس 5 حالا من بیزه قد نمیتونم بوش کنم. دیگه تانکا بگی یا بچه او لیستم گفتم بیزه بگی. کی استه داشته باشه استه بگی کی کدام تانک نرمالی بازی کنی نیمه شوا. لیست همون لیست همون لیست دا باز داشتی ها اینه میره؟ آه همون داره این همین لیست میگم السلام علیکم وعلیکم السلام شیت تمام کسش لانکی تاج داشته باشه انکو تاج مقصد بگیره میشه نه اگر چی باشه میره میمیته وزیر شکر شما اما короче 13 нафаре фаридам мебиёя гаргӯем даҳо да желани боша даҳо да мерем دعوتی هم یک داریم чӣ гуфти каманди اول ایجا برویم رسپاد میشیم با تیم داد не намебироем ози ман фарида менависам 13 нафар ози да тимспик штагием хидмо чиста سازات کنیم میدارم الته اینه تو اینه ایجره میری اینه امپریکاتا امسفیر میکنی عبرت نمیوی ایجه یا نفر براس اینه ایجره کوست بسته اصلی همه فول دراک اینجا میره پافوکسو کسی که اینه اینجا میره پافوکسو اول کجوف کار میکنه با استه اسلی چو ایجره گرفتیم که یا مره اینه ایتا تقسیم میشه اینه ایجا ده پول می پزیسی رو میگریم سنتره یا ما میریم می جعفر آها Buras kujun یا براس я бурас да база исти ист не исти ман неистам хорошо устадро чит кунам دالنیکی حرکت نه ایتا دالنیکی برینکی بو پریکات ده پوچر نکنی نه ایتا دالنیکی بتروینکی ایجا هیچ کارانه میبینی چه پریکات داری اینا ایجا زده میتونه یو ای بره نمی گذشته تیکو نه الته مده پروست ایجا ده اینفارماسیا ده کوره برای ما مامجه روی کردم او عبرت نه نزد میره سوید با هلا هیچ گمه استایش کرد شید نزد بیای نه ای پر رسوید کن تمام التره وارد بین شو این نزد باشه شید نرمانی تقسیم شوین дакуст ҳам соз будай боз кард безешкошун инҷо да نرمانی позиция رو تقسیم کنه اینه یه الته وسفید بلایند نزنم بو بخیر ببخشی مینوس رفتیم جو бисёр хурдем ва безео мара насад зад я баро уфтагам غلط دیدم اولو намоша элде абрат набиёя ё не الته هوی بخو کو نه اینجا دا بست الته بسیاری برلیز نکنه کوچی کفه اولی او یسلی چو ایتا میره اولی اینا لیسا نه بزنه من سویچ کنم لیسا بزنه نرمانی زور پنج элте ҳуй худ دو استه لیسو نزد بازه لیس نزد بازه یا لیس بسته براس روا جوشته براس تستره کرد یا براس دو لیس نزد بازه اکای فرود برش مویس ختمه جرا سر نکی بردارم بخور بازه بزه های اینه ایجاد جان شوین او دیتا مگذاریم بزه های ایجاد جان شوین ایتا مگذاریم شو رفت تستم بازه асмагам безек ҷо جان شوین همینجا اوزی ایتا مگذاریم همه کسا جان شوین همینجا پیش امچلو هفته جان شوین мар шот нимара фикриват پریونکا دا بستن همی استیو پریونکا دا آیکوس بستن моисум التش مود سوید میکنه ҳа ин имҷа рамзада мешавад тиҷор
یه نفرمون چی براش کنم اونجا دایکو لیس اینه میوره زدن اینجا چی گفه یکون سوید یکون چی هسته اینفرماسی جده امچلار نه سوید نشین نوچین خواست رفتن Barsu hadi duru kassoy. باشد تو بالا بده تئوری به توش نه باشه geldi همونجا بگوش میسته ولی ما سوید نشدیم و هیچ خیلی خفون منه نه امجدن yatıştan peşmuay. هیچ کی سویچ دیگه نزدن اونجا ده بیستم پسکه چون فکرتنا Akadi lovar içe biyo. Joy mana bema ufka buram. اینه اینجا ده می کفای گورکت نه کی خوش دید سوید تو اونجا دا در کار هم نیستم میتونی بیای ما خودمون بازار هم میزنیم وای میکنیم سوید با نشن به پشتی کفای خونه ده بیسته Ana akı o sıra maya akı merapmış. توقعت کنین التی و مسعود aytuna. Burası peş diyor mu orada? وزه امجده نه همون جا دایست. Хорошо. وزه دو تا کفای هم زدم گورکت به سیگلاس رفتم باش ابراز سر از اگر расходкара парсам бароямон ёжнавон короче ду везе амҷо да короче амҷо да لیسام های اختم چه به لیسام های بیسته هده نشه دکتر ابرازیز شد نه استه میتونه همه کسی جان شوین یسلی چو اگر یو همه شیجه ده باشه اوه. ایده свечи манҷо اگر اینفورماسیا باشه میشه کی نه لیسو لیسا Bardore Lisa. شو برو وینش Eva çat krita iso da gel. Juriyo. Hadi. Nice zo. لیس برا دا давай короче گوش کنین نباشه من خود من اینجا میجیخم و زیاد درصد است Ne lisi bangili mi? اینو اینجا جمع شدن گیرن من خود من اینجا میجیخم اون Tamam festan beşo. Beze grefte sa ya chen çıkayın mı şava? فهمیدش نکردم Chen kayın ama kasa me بچه وقت کرده حق نه حرکت کنه zani. نه بله وقت کمی آخه برو دوشنش بیو ایسه و اینجا گذار بیو گذار Mama. راش کنه اونجا تمام کروت کی دال نکنه کروت کی بگیرن Nazo. Rafta. короче اینم اینجا دم سورش تتمره میست امجا او رفت همینه سینی بیرون که سینی بیرون همجا رفتم سینی بیرون کی اوه alpen gold Ya çil çorak gibi. اوه نایس نه پروژکت вообще aslında اونجا این طرف اومدن گیرن این طرف Beze kendi akı. او مرا زدن استاد قبول نکرد Mara ina isot ne problem. رفتم اونجا راش تمام یا ایت مدرویا یا ایت دومن رم سرم هيك yine iyi بدنا بزنا قطبين شوية ریکوشیت کا Radyo tur abi gideyim. ریکوشیت باز یارو مرا چون اوش Zo. آنا هم بیزه زد من این بیزه در جیب دگه همو جده ده کده ایسلیش تو بیزه ای شو رفت برسوک میتون نگل روی بیزه جدهش بدگه این اینجاش کده Aha. این که دیگه وار دارم شد Rafta. هم از نمون şut Mara. iyi Üstümüz zada. Turbo rejim da Steve Steve. Taranış mı girifti mi işte?
Zametnost 46-78. بمام دقیقا یا چی دیگه مونم کمانی دیگه. барсук да урӯз гуфти чия вентилай стабай прицелай ман се чӣ ма надоштем айша значит как там называется полевой модернизация надошта ва ин бози ҳамун хона накардем шуд называется вайам надорам интуитсиям надорам барои галда вай мегзаштам чида якин бозида 4 та дод 3 бози падрияд да 6 та дод битаи ай элошон зависит мекунам Ahmet yarış bu ha? Ama уже медонадан чӣ кор кардан дар кора? тижолира бардорем фақат кеде. Boz rangi pozisyonu? Ha. Tamam. Я киҷо мерем? бошад ту диловар дасти чапи дасти чап рави рӯз ма ин дафъа ман усулист ҷа мерам ҳарес да ман инҷа местам танкаи хита даже гусинсоаш тиллояк бу Yalt mısın? инсон набуд Ченкне. Света я. Светлар ёлтан Бизане иншад. Акзашанкую. Крайслер борт шқатия каток дай Крайслер Бурастан бинем, бурастан зада мешад. ду тирма задам ша Крайслерда ба ҳамин касои барсук Тигре бинан дар поле истуриге. дедаем Tiro avole baş yaşlılar. Uzun merem mi? О. Çi asla peş tutuyor. Чикне хай, ё базашон да истодиам. Скайп бестан. Гара пара мобилни бозӣ намекунем там. Yani Costa Blanc mi dere? Хафо. фоткара да улои сари касе паф ва Mana inja da yok. Mana joda. Лайн парто ин квесте. Борас каченкне як. намешавад боло биём охир гаш када их Не. Burası boyad Минус 4000 хп аги ҷо медем. просто пассив меистем принимат мекунем всё Мада 2000 мишон. свет наше бо акаки бедро ЛТ живи. Mara. Garaj ijada kayena ijada. Yoltayada. Айгара ягон кас задеста тра ЛТ. Не гара да во вообще нестан. Гара ра ягон несте. Сини поён ки чаҷо рафтем. тигролора намебинай ишка Озе. Yine hele zane pas. задамаш Чажо рафтем. барсук ҳам хирава дал ширав занаш Ина тигр маълум ая. кадедам Бураст. исупар десе занаш Сини поён кати, сини поён кати. хорошо дара ғалти тигра свет намешавад тигр шумо боварӣ дорем ки дар болои ишка неста Ина гара да инами борас ина якин романдеста. Иш Onu канеста svet ду nekuna. тижоле успед намекардам. Я борас биё боло брем. Мезани шай поён. Акайкма. Ина и бураст нима чав гара буро. О рафтем ай отрам мекунем. мара будро Garaj oyununa mefahmam. Замороз. диди зада булан Вес зада тяжо далчинаре. ма Ду нафар буро бигирем. кор накунем тормузо да бои тиене Oy dalbe mi ama? Mame svet bu. кадана шайн гарара Ман гирем пушка нафром дес. найс Бигир бигише.
Pafukosa این سغره گرخت اوه بگی براس که بگیره این نمونه گرفت. اینه اینجا برین داشتی نره که های پایون میزنه اینه اینجا ده تانکه ایستو بگیر داشتی نره ریسکوات نکنی او براس خراب مادالی پی گرخت اکسات کنید Ami ugla čeka. کشور ما گریخ تفاضل نیستا الته هوی من بخوی گرخت الته هوی بخوی اینجا بیو پیشی زشید نیک بیو بیس تجو لیز نکنی نه رفته ساعت 4 است اوه کرایسر همش رفت اینو چک کنید ولی اوزی تجو زشید نیک نگاه کنی زشید نیک نگاه کنی ها من سوید با لیز نکن یه فهمیدی جو پیشی ده ما ایستادم یا خیر رومش اومد نزدیک التز نشیدی اینجا ده یا الته یا براس اینه براس ده رومش اومد زنده موکی الته حرکت کن براس بزن بیس اونجا از خیلی استه براس کنه دیدست نه نه من زدمش نرسید فقط زشکن این قوی نشد روگا استیو پتوک داد Yo da همه جایم این هم استریشون همه کسی اینه یا جان شوه این اوگل ایتا مگذره اونجا اینجا بسیارم بسیارم به نباشه به اولی کوین مون همش اونجا همش اونجا دارم بیو ایجا لا براس کجا را گیرید لگیا ما اینه اینجا رو فهمیدنیم کیه ده اینجا جانم کمان اپ اگر این براس داده را بسنیم فقط زشکن اکا تو و لابو برانگه چولی سویت شدستی نشدستی چی که پاش اشتر به اکاکی اینه اینجا ده تانکه دورانی یا این زشکن نه ترسانه این خبروی ما زنم شد اینه اینجا درخت افتادگی های پول نخورد اینجا ده نه، تانکه کن. خیلی دوران این زشید نیکه نه ترسانه این بروی زنم شد مقفا اینه نه الته لیزید نکنه نه، اینجا نه، یک همش جمعه اونجا. تانکه است ببینم مامگو اینه اینجا یک جمعه تانکه هایم است جسوت کنم نه ای لیست نخروخی نه ممری اوجا ترا رنگیم میکنه الته دو فرما که Если что, против ино бойтен, эло мунаме гирам. Ничем шава. 3 минут ما میگن Так, иджара уже наметонем استه همه дадам. کسی اینجا جان شوین استه همه کسی اینجا جان شوین نمیشه جمع شدم نمیشه اومدن ایسیو Принимат к ней шуна ха. والا Bayo zaczynamy. راش کنه یو راش کنه Su da inimice ya. Maraz. راش کنه الته نظر بازا رو میزنی این بچه تست کنی Akay hikmat bu furam ke nameşe. Вази, نه вази. نه سوش کرد سو سوید چو سوید ایتو تره سوش کرد داشت زشید نیکه هایش کنه ما база равай мекунем тяжо шумо переживат накунед агар тонем захват رای سرم هم اینجا با барсу грехта ту метонӣ اول زشید نیکه بگیرین زشید نیکه اول وزه و زشید элте давай ягонҷо пассивка гир ман زشید نیکه شوتنیو را گیره Ya taşı dikey. элте ягонҷо пассив ای دیگه جونی گل دارم بزنه لیجه مچ خیلی همه مردن ну захват намекунам он кас намезана захвата التر زنه زخمت زن زنی اینم جاش تاگی بود یا دیگهش نه جا فوگاس قتل شدی
رضا Koyuyorlar. نه Ne geliyorsun? Słucham. Mükemmel biliyor şeyler. Dri o Kızım, Kaya içine kaya bazara. biraz da project switch. بازار زنه نمیزنه. Kia inamu kia juga? Akai kma? Kada ti nesta ichka. Du tatankai shot ni bude bazada. هر شب باید Kaya میگفتم kaya project نه بیخدان نه بیخدان بلد بو کتاک زده نبی اخسی کورا. کن بازاره بکن Bazara zakai. Жесть, tamam. زبیات کارم بود. یا اون کس دیگه نمیزنه بازارم. ترمز Жесть, کن tamam. تران کنم من اونجا کده. Tormuz nakadi me mudelte. خیلی نمورد خچم. Tamam oldu. Ay. Patapil. Ultra patapit kad. من زنده بودم تا اون وقتا. Utapit çi desem diye ayna mi elte utapit çi. Pad elte zada durya polnik şikastek sırxşi. Rabit naşi de sırxşi. یه فیلمکر اگه اون اینمی دو تیجی فلوی اینمی بیزه قطی کی فرداوس چخیلیش مو وان شات نشیدین تو باعث کراوس بیزی وای زاده خب من این زده سو زاده اسون دو تیری زاده آبشه نمون خبه این چیز بیدی Svabotka giriyorum kıyım çıkıla kayık mı? گیرون کردم. یکم کارم. Çam boşuydu. یا الله خدا. چهار باشه سه بود بده نه بگی چیده 1219 چیده 1014 بود Ya boy pas atmamış o. نه точно شمه بودم. 1208. Vah. آخه 1000 الو داشتن به اونو. چیده قطع کلابه میل سینمی قرطیم قطع آی تریور میقرطیم نخواهی بای دادن ها. سرخکا رو به عذاب بزنیم. همش پچتی خیلی از من داشتیم اکلانده بخه الته الته اینه ایتا میره اگر اینجا بسیار باشه تانکه اینه ایتا سینی موده میافتی اینجا چجو اینه ای پویانده استیو بولوده راش میکنه میدویم اسلی چو اگر همش اینجا ده باشه جبرین استه اینه ای سینی بولوده چجو سینی پویانده استه بینین اگر ما درش شود ایبار شمرو این بزنه Este beste ma praverka mekanım bu ha mana praver. Pa. الته ده
بیست اگر اونجا چی باشه بیست کوی جرس بیست کن کوچه Шпакате на un gada, Esta, isto cá neste está. Ana, Este? su. David چی بود؟ Ha, este adam. جده فول دراک شو تا خوش میتروی به دست چپ استه ای برای دا زیجه استه بگذره اینه ای پرکتی تجرب قیامت یو همش قرار گرفتی تجرب اینه ای پرده می چی کنین استه اینه ای تبروی الته برا با من سه بودم تجرب سینی چپ جافت میشه اینه ایجا استه ای تبروی No, mas svet karsudem zanem shud. سوش کرد بزنینش صورت Od mezanım var. بزنین بگیرین از مره میگیره بعد استه برای چی همه گرده برو اومد من گفتم بفروین بدروین شپاک بیرو بگیرش بگیرش بازده بیستین الته بازده برو هم اکسه بازده برو 3 نفر بازده برو آستانی برو این طرف 3 نفر بازده بیستین Patron bio. یا نفر لیس این اینجا بی یا نفر لیس نه، این نه، اینجا نه. بی Akay devam اکای bio. فرادی نگه ده بیست نزنن تا بزه از تیجامی بود اینه بود چرا پارک گفتش که نظافتی فایل هیچ گمان دار داشتن ده نزنن تا نیستی نزنن نفران این بیستین Bekir az fotka. Artokan. راست خود کرد apoio Artokan لیخم او پیش مالا بینیم پارک یوسر نفراوه میگیریم چورس بزه apoio namzoz Hep yok zannem o tek fark etmiyor. بی خودش داد چی؟ نه Abi xıt romadanı bilmiş. Vaxt bir mezanı ise farkı düşünmek. Şöyle kapalı mı? Ana восстановить дело. Я зурда. Mezurdam. لوها دو بمیته من استاتی چند بار میزنی عملی Dane ino hai uno shabatara qalbi. Elo shud. 1150. Hada gane bozun dare خیلی سودا. No, kad statistikashon boshan наким бисёр сливат мекунам. Барои ки против сильниҳо мепартояшонам бисёр вақт. Агар статистика баъд дар ҳамун статистика бозӣ кара натонам. چند خستیم اکا چند خستیم Короче, 10 бой подряд победа кунем, 1300 меша. چی دوازی 1018 به 1208 شد Я лохода бой додем дар хотирот нестай бой вайда Малинов кайс прохвай чит карта прох. Malini. Хале да бой тим сор мегирам. چش اینه ایجا ده یک کوین پویان ده به اصلی همه قراره میگیرن استه الته سنتر سوید میکنی با ای پر میوی یا براس کم این پر بیو الته اول سنتر بعد ای پر میوی Медовар кадом даст рост мере чам. تیجوک جدا میره تجو اینه پریکات نیسته اینه استیاف کات نمیزنه استیاف یکو یا برا بولو میگیرن apoio forme براس کدوم براس چی؟ اینه ایجا ده یا تاش خطی استیاف بعد الته سنتر سوید میکنه استیو بورا برامانه او Center da точка шанишон метикам. Куҷо бурам? Галдара зарадид кунем ки у الته бо соз пабида. активно свет кن хуй бخوا جا تو یه کتی بازکر نمیتونی اینا نظر برو اینا ایتا بروم دسته ایمو ایتا برو براس که التر پریکیوات تو ایمو خیلی سوستی بده Ah, bazashon diyan. Nemiyoruz diyan. Patron, Lis.
Mają znaczy respa. Center boş verir. Gara risk naknen ki şatan Beze. ekran znaczy tam ana ince da skeres. تفاوتی ندارم. چیجا برو Na این taraf بزه تو bozine. اینه اینجا برین تیاجا بولو برو yana meşayat mikar. این از آن این این بزی چیه اورا. استه خیلی بسیار ایکو آراشوی نیستم بزی را نمیبینم استه سویچ پرکات. دسته اونجا ده User left your channel. استه فهمیده؟ سویچ دسته اونجا ده نه نه اینه براس پریکیوات کده میتونی اوره من نگاه دارم. نکه پشتی سنگ ده وای پراجکت نه که من این سگروز میبینم من همه زنان اگر نگریزم. Megum tiyajo Burası bolo aktif bro, giriyor. bazar nameş. آنالیز Ya da tiyar. ای بلد دت هست نریاد نرسید در. Bazar. Eminim. Asla استه میتونه کنه زبره ولی به ساده نشه taş eminim. استیشی دیگه حکما نه وای از آن سویت اونجا پشتم اومده. استه چی گپه سوزه اینجا ای ها یه دیر. ای این میدار. فکر تو گردن بازار این بازار ای بچه شما نمیبین بازار. بازار هم میگیرم. بچه برای چی دی اینه ایتا اوز میفرویا استه و ما ایتا میدرویم اسپید نمیکنه نه بچه اینه اینجا دم. خخ دی. رفته است رفته اینه، اینه، است. اینجا بازم ده. اینو بریم. Okey. باز اگر ما اسم بزنم و یا نیمشون اکید میام. استه اوز زیرا گره را دو تیم دیرین زیرا Aç gel. شما باز بگیره نیمشون اکید میان اسنمو میگیریم. Havayı bize asıl. حسین نازش پشتی سنگ را توستا. دستی چپ. دستی چپ. یا کی نزدته. Kayes kadayca. نزدته پشتی سنگ ده بجاشه. Sıvı kırmızı Ne ne? ne. ایگرا نمیبینی نه. باید فهمیدم بازار رفته تمام Sen buranı bulmuşsun. باز آمد یاتش Hadi bir tane. بزا بزا. یات نتونست Güzel به ekran. برد تابیچ نکنه. از باید خیال کردن که ما اکسر اومده. یک اکسر اومده خیلی دیگه مکسیم. Davaş mire mezen. خب بس نگاه کنید اینم جدا بس Deydi اما pişti دو sen دادم demeş nemeşa. رینامت پشتی سنگ ده به پشتی سنگ ده تستر تا اخورم پشتی سنگ ده بجاشه آمدن یو آمد پشت نگاه کن رینامت این طرف تا نگاه کن نه اینجا را لوب تا گردون لوبی تانکا تا گردون اینجا را نگاه کنم خیلی شنید که با اوکلات کتا تا کی میپریازه Hazır. Lamasyon nafta. قفا لیست قفا پون رو اوگل چیکه Holyam kafo. باید تا منوی میگیریم نوچه از بعضی و زخم میکنم. وای پرای شد. Ve raş kine bir şey. One on one. Haydi. اینم یورا گیره بازار هم میگیره. وایو پشم چی میشه؟ اوزه بیفویده تو بعض رفتن در کار نبود وحشه برای چی بعض میرین یکی وای اون خود نمیکنن این تبیه ما باید هم که همه منجا میمونیم. این بعض رفتن بیفویده بود How much I built? Yeah.
فقط یک خیلی بازینگرای ساز الهی حاضر هست 20 ساعتی بازی دارن که Ино, скорее всего, нау кланов Масудян глобалкада тайёрӣ мекунад. Агар бозингарои действительно соз бошад. هر статистикашон ҳам нигоҳ кун хеле 56 ё 60%. نه پابل نیبای بده خیلی Bazı behude raftin. Este çxeli meyrad bazı da rafta kajura çxeli mekuşad. Este kuşta metonad kajura. Ne metonad. Bu hama kese boyad bazı ora raşknen bu. Kaji o kafa rafta ne metonist tuji. Este yine protest kajura bozkeren tonisten zede o ora. سی 12 کسی مامگی یا دهو قد که نمیشه این اکای نایمم دم جای این اکای دیمات دا بسماچ این اکای سیدوی ول دم جای دا سروری دای روزی همه از 1300 نیم بخیر بگاوزم User left your channel. Короче, LT este hama kese bolo mebroin. Este yine mecorde beste. LT centres vermek ne? Kaj du nafar yine bolo da mebroye. User left your channel. Du nefer diğer kaj mavu ki. Mavu Firdavs poyon demestem du beze bolo merayinece. Este o hama pravi flanga bozmak. Hey, wake up. Aykun Cafer. Raftin. Да WhatsApp нависен плюс 2 нафар агар дурераве мухаббет. این اکای قهرمان هم Ну вай фаҳмо 13 касен 2 каси дига дар тура. Да WhatsApp навис? پلوس اینا بخا هست بخارم اکای بسمه چماس این اکای نایمه با اکای قهرمان 14 کس میشیم 15 کس نقدر خوراک کو خیلی کس دیگه اگه کس میگیره بخا мера бехадаода او من نام فیروز کردم اومد نام کردید بکنم Yine prinimat ne? Ha tete ay koyun. Tete nazar poyon froen. Ana tete o, mana tete o. Ay bachinash bidro Firdavs. نمیشه اما بارسلوشون سنتی Ona dersin. мана ёрдам мекунед اوی نمک قدر паран зан шуд ямон кас мана киштам ҳай ғалтен зане кишем дар асфот гӯй хушон хушу дуромад Frodero. Блядь, мешать тебе. Fro. Haykon. Ай, короче, я мапшты. Este prikrivat ne tecrübe. Пусля. Avar renigata zan. Beze kede renigata. Давай, хайко. اکای دلوار خود کردی تمام خاطری سرشتو Безе. Gire. جدایی Ayem bete bolo da bu. Gire şey sorun. هیچ خیلی بازی شد دیگه اینو کم نکشید Пусля бар. همه خستم زدم Bolo bayım bolo. مینوس یک اکای دلوار حالا پیش کرد Devam zanımı. ها رستم ترام داشا کدش مجدوی سنسیه او کده ای با فکرم پولی Kede bak kede. 19 sekunde. ماسم کده Nice. bakma hamta pek vurmadım ey
چی وقت کشتی؟ حیات تیر زد موقع اکر گفتم اسپید نمیگذارم بس که او پلاش User left your channel. اسپید نکردم دوست خودم ها User joined your channel. این اکای قهرمان هم میگم هم میکنم بازی سازدت کنه بشه یک دسته و ولی خیلی برو افسوس Declan چند کس اومده؟ نه وای علی را میدرم اومده نه نستوب نه نستوب وای ویلاس که بیش نکرد ده کتی می یا 8 کنی؟ ده یه چقدر تنگیرد می یا اصاب نه تیته استه میگیریم می خیلی کماندیر میگم کماندیر گوزن کسی ملیخ داره ملیخ بگیره فرانسوس تیاش ما روگا هم داکو ندارم نیسته هیچ زحمت روگا نمیشه داکو نیسته بزیرم داکو نیسته پیته گیریم یا نمی؟ پته پنجوبه نه بگیرم پته نه داکو نیست چی داریم ایمکسی چی داری فرانسوزی تیاش نیکو ما مال باید می تته 10 دارم آبی غرض دیگه امره User was moved to your channel. روگا دیگه تانکه نداری بدرین چی روگا روگا ایرک اکای رینام دوست میگه دیگه تانکا نداری های تاقا بود که وقت جدا از مدره او اینا درآمدگی همی دای پستر جوکر تو بود نامش پلکه چی بود؟ کام بود ناست تا کرنامو برات کن کی فرداوس باشه 430 چی؟ 430 هم نه داکو نه ویگیر 233 میگیر Takas merim mi bu adam hani? اکنون ملیخ مونی دامیکسه سن اگانه کو اکای بخرم کو اینی تجتن کبگه کو اکای علی بخا چوتانا باردوشتی سه ریانا اینی اکای کدوم 10 مینوت پس میومده اکای صلاح الدین با کی ملیخ هست سراسمه میکنین خود بخار سامه بالا چه غمته بدرو این پروسا گفتم کن نگفتم خیزی با سرور شنوکتی فرانسوزی تیجه گیره که جوکر سیگرا فرانسوز هایکو تیجولتان ملیخ جونگو ها ملیخه سپر خانم نمیشه آگو سپر خانم گرا سپر خانم خیلی فردید کردیم من بالا از خودش کنیم ساشده اکو کسی 260 داره ماکسیموم 260 بود 160 تا که دست رو گیه گیرم گیرم 260 تیم سپیک داشته باشه گیر شه ندونم دروزی کسی در اومد روزه کم او روز بازی داشتین کو تیم سپیک دا باید تیم سپیک باشه بیا نه باشه نه به تیم سپیک دارم تا اوجه داد میزنی تا ایجه داد میزنی سیدو خطی بسمش نمیدارم از ما میتونم واسه بوده
بیاین بچه ها بیام شمال دارای قشتی پر میشه با ده ها دبا همه خدمه با دیگه خیلی میشود. قینده давоқатӣ نه تاجیکا باشه با تاجیکی گپ میزنی با دیگه خیلی رای حق چپکی و صحبت. дафш кунам сора динамият дитиш дрома Minus TS значит. این ویلیام توجیکه کو Kaç kokunu بگیرم شه. تاجیکا User disconnected from your channel. کی خکر؟ Довод бромал бафрама? Что, давай свяжешь потерять. связаш سویتاشان مرده این تو بودا. ایتالیا بود سویت یک کس دیگه مونده Mega Svetom vrday. سویت Mouse میو. من انوش اومد انوش بیا Kaj bechana mia? گودک شیر داده استای User joined your channel. Selamun aleyküm. Aleyküm. User joined your channel.
یا الته دیگه دا کرای یه بر یا الته یا کیس کی دیگه دا کرای مردم اسکیپ ده تو اینجا هفتوس می اما داو مورین توس می سرید تانکا ها سرید تانک باتای پر تیوی پی های نه یا کیس که دا کرای یا الته کیس که نیست من 260 الته دارم میگیرم. بگی اینا اکو یا کیس که دا کر من دارم. باجوی چیف میشه؟ نه بچه چیفت نمیشه رفتیم بچه ها. اجازه کنه اجازه. من این پایان به اون کسی دیگه ملیخش نیست می اکنون این ملیخه میگیرید می ما ملیخه که بالانش منه. شما گرفتگی یک تا دیگه در کرده یخته کپاری یخته کنترلچی و اسپیس که اکای کماد یا پریادش که آنجا نچالنیگ یه برو رو خواهد انا یک تا دیگه ملیخه در یک تا ای دیگه ملیخه شخص پی نیست بجاش ملیخه نه و دیگه تانکش نیست دواسی ای سیمو یکون کس ملیخش نیست می نیگو من ندارم. بوخستال نه ایو 140 میشه بگیرم. نه میشه همه خیلی یخته رویم کنی ها دوای کتاف از چکنه رفته فوگالده آقای جاکر کتابخانه رفت چی؟ اما جخدگی بدام کو عبا جخدی؟ شما بابی؟ چه خیلی کفتم اسلام همجا دا ایدلی این بخشیز رو نه کدام رفت وای همون چخری هم بولو را یا دام خیلی خوشمونی کو تمام دیگه قاونو میتا فقط کی هم خنوید میکنه کی شتابی چیا بله دوای راش میکنه ماکسیموم پا فوکس رو میزنه سینی بنان یکم ملیخه رو میگذره بعد ایخفای ملیخه چیفو میگذره دواسیم بتونین اینا ایتا بگذارین اینا ایجاده پزیسه بگیرین ماکسیموم بگذارین و اینا ایتا بدروین اول اینا ایجاره پول نمیگیرین بعد درچی میرین پا فوکس رو بزنین ما سنترفیک داشتن گرام استه بولو دو نفر دا الته چی؟ الته ختیمو بیو ملیخا قفو دارم. جوفی دوستا صدقه دوستو 77 من خیر در رویتون گفتم خیر و جه رفته هم متصل اینا دوستو 77 ایتا میدروم دین چی فو ایتا بنام چی فوای کو؟ ما پاوراب کنم میگذارم اینا وجه دروین پرموی بزنین و ای پره بگذارین پا فوکسو بزنین و بگذارین صدا اکنه که ده مراد پیش رو رفت
بچه ها روین دیست Kafoxu yebre, Kafoxu yebre. 1400 صدف Yebro budroyin. مقصد بچه ها 400 بزنید Bolo, poyona bigren ki o bolo remegre o. Poyona bigren. Adra buzik. اگه جوکر یک کسک شد tamam. İdof naşi dige piyonka da mesnim lezit nemekni. Hayret ya çıkıştığın o şarmandan eşidim. وای yakta برو دینده اگه جوکر نمیشی چهارمنده بشیم ولی Ama ben şarmandan eşidim. Kalanı kılanmayı mokhe. Tarafi yo roski bilin atak ne herhangi udofa. Kayne. چی فقط پریانکا کنم User entered your channel. Razmen işin bu. Az ma dram sen internetten var. O seta kalan ba خطاب کیس که می بود بولور همون یا برو کیو که تیمه گرفتن مستقونه بسیاری شبان شد کردم روی کیسه پروژه تو می تی وی پی نمیشن که TVP که میزنی 20 سکون آبوی вообще 0 diyor میستی کیس پریزرات که 6 سکون میزنی چطور برای اون نمیشناسه بیا نه نه همه ویلیام بازی کرده با یا نفر نکی چیفت بعضا بود من ندیدم نیکش چیه ویلیام یا تیرزا دکو افرده به دوشه User joined your channel. علیکم سلام Salam. Вот, Mike, сейчас Сидоя гир пойдешь там? Дромади? Сидой дром. Хайди, лавар, готов он. Да, против аллерголога. Чи? Чорис бисканда. Алена, я полю и ахмах.
Короче, ملیخه ها فقط ملیخه این اینجا دو نفر بستن دو سه نفر بستن سه نفر سه تا ملیخه سه ملیخه این اینجا بستن تجو هم کسی این اینجا رو میگیرن الته سنتر سویت کن خوی بخور استیک جا برام استه مال گورد Tüymen periyot. من پیش اینجا اومدم من همون حتی هم بازی نکردم که ایگان Hadi alergolo. Veya doğru. Veya ölsün Cefa. Raftan mı ملیخه girdin? پیونکه ده بستن استادان da. Конечно. ایو Bana ده da رفتا raftan اونجا vurdu. نبرش چی ده مدرویا Şöyle Raftan mı değil. girdin? اینجا میره بسته اوزه ایجا نگذارین که ای سنتر میزنه شما Nagzaren tyažot goru nadroje, просто приемка твой. А мы тебя слышим. سه احتیاج نزد بیو دو سه نفر نزد بیو Afsen. Yavaş et. داینی уже видели Nabro, narao, nazad. Ej, 277, teje tank, Ali. Toqa gjo meri? شخص تپه بست Город буя. Доп. اون شخص تپه هم بعضی میموندون سوزنش چهار کس براون که ولی اخی باین دارم Кейси ми леха обравим и вам то истими. ها الته کانتر اکتیو نمیشه یا وان شات شده میشه User joined your channel. یا نفر اکتیو نیست Nazad, Ali, nazad, jang nak вообще, 279. To nechaj zameš. No, namiشه. کیسه استه دیده استه بزنه شه خوی بخو کیسه استه Şerezde takus sadak ne ezası. من گفتم که همش عبرت نام دیگه اینه همش عبرت نام Ali nabro. Hepsi kendisi. Я вах мешал, кам тер джанг мешал сразу. این ادهی شهر دا چند ای الته اکی نظر مو استه کمی هم توی ایقا سوز تکیوات کرد نمیتونه Nora qarib David Bey. Svetor akıştan. Ne Sveton parto bomba. Aziz olsun. ولی اگون تیاج دا احتر فریل دادن دا کوزی من یکی میرم جه تمام بازی داده نمیشه نه Segredo. É bloco. É onde eu bicho. Else peşta bir yere svet ya. Vah, 600 zade. Ki xırtıtlar çıktı. Ушишкнен, получат накнен, дефта енку, запускай лезет к нам, вайо элошон все равно болай модами. ملیخه 2 معلوش اینه یو سویچ دیگه Mayabo دو 2 Mayabo. دیگه اینجا بگذار Az Swed میشه دو هر دوش میزنم با ابو. سوید میشه من Swed کا گذاشتم. Asta خلی. Ali получат накч, просто исто тамом, Ali. Swed'im tam. Если что и им легко хама и угол да перетягивается к ней, мали гордо мегрем, во хама ще да джамши дуже. Хама каса и не да боло да джамши. Пеша кида. Не, ще са тепе ти стой, ти не успеешь просто. محمود جبی Swed на что перекатим там. Нормально, сейчас. چه اوجه چه خیلی های داشته میتونه؟ نه 6-7 کس هم بذارم و 4 کس هم Ha İbrahim. İbrahim میگم. خوش دل. 600 روبل تو خورد یا؟ Svet şudim o. سویت شده؟
Çok önemli dal çare. تو این اینجا بیاین دلچی نره تو این اینجا گورو دا گرزم و ایجا را از خطر بیم یا هوی نه بخرین ها هوی بخرین این اینجا دا دفت بیاین این اینجا دا دفت بسید وقت رویم می نزن؟ ای پرست نزن آدم نه چو نزد برای چی اینو نزد فهمیدم. اینه یو تو مالی گوردا بیاین اینه اینجا رو جه راست کده تا اینه های کنین بلیخو اینه این دوتا شما دوتا دیگه رش تو بگیه Hiçbir görüşmüyorum. Стой, ты защищай базу, помоги им. Вот, они сейчас все лезут на тебя сейчас. چه میزنن اینو همجا حکمت همجا دفتر Съемка да бесне амджаде. Давай, мино جان شاین تستر بیاین دوید کنه این فراره. Bıraktım ya ki bir tane. Слишком دیر بچه. Eşki bile demeye bir adı vaxtaş ben. شوفوا لسه ای طرف رو سکای کن این همین نوکتی بیجی خیلی همین جرا. بله بیای تانو. ماز من با میرم یا خودتون بودم یکشن. بیا برای بیا من جان کروشم بیا. دو کسی از من یکشن بیا. برو برا کبرم خیلی اتای کن از نرمال یا بخوایم ای من ترسیده بیا خیلی رب بله. اومد ای قفو شست تپه کی بیا تیگر میزنم همینو را فکت که بیا برو وانشاتش بخیر نبیا به نرمال یا بچه رازمین کنیم بزنی. هم لیخ قد جنگ کنه شده نه مرا زدم شیسته خیلی نرمالی نرمالی. وان شد نه ببین نکن. کده Не торопись, ничего. برود کلینش که هیچ کلام نمیتونه Давай, не торопись, вообще не торопись. Хорош. Щит, само, съемка да бесне МД да позиция бигре. پیش میرفت یک 277 прикрывать пинтон. این همین تجایی که این همینجا اومد کو گنده خطابی کردن. خیلی بسیار بوسکی من نه تمام از برختی رو پشتم. کیسه. کیس نه ندیدم خفا برین درون بدروین اینجا دا позиция بگیرین. بزه. نست نرد جده نوی بزه وانشوت نه. کایس کرانیگو دارم تو باسماش هم کو تشت بزش کو وانشوت نه. شهر زاید یا نفر خفا رو بینه اوزه خفاتون که اسکو میویا 60 تپه پشته بین. بچه ما گفتم کو دو طرف میزنم. شما خفای الته نگردین اول من خیلی تانکوی چی رو بزنه کیس بزنه وزیر بزنه او شما رو خیلی چی کرده است درازنیت کرده است کیس بزنه الته رو نگاه نکنه یکم کرد رام basma şamına gir ram hiç point git ram Beyze shot ne? اینجا میمونه دو زنی نه بزن خیلی پروژکتن میزنه اینجا را یپ کوری کنیم بوینات ти чё прямо стой Mansur. выходи добирай چیکار добирай şans tepe ayakkabı para bir adam yeter. Oo. شست تپه هم داره آخیش میگه چی طرفی رو سکای کن دیدن
کیسه تمام تمام غریب Ну, плохо, пил хадар. اگر بالا به گفتگی آدما همش میرفت جالو ابشتی ما اونجا ما کم کم میگرفتیم همون چفا حاضر آمده پشت ناکی اسم همیشه کوش گوش نمیکنن دابو نمی میگی بولو چند کس بود من یکم در اومدم من نیمی جان زدن اومدم پیش دیوال دیسا دابور میگی لزید نکن بعد یک گپی دیگه کی وقتی که مقصد یک دیدستی که همراه وان شات میای تو فلووی برو پرینیمت کن من دیدستم اینه پشت خونه ده فلووی تانکه ایستاده که وان شات نبرامده چی دوره شپی دوره حرکت کنه همش سوز میشه Нет, надо нормальный танк сделать. سلیب عدس چپایکو پال راندوم بازی کردیم مکرچ وای اکونه من گفتم همه کسی همونجا به جان شویتون رویتون گفتم مقصد یگان کسی که نشد همه تقسیم رفت دو نفر سه نفر رفت استیم همه کسی من گفتم اوگل ده جان شوی همه کسی برین بعد مردن ثانیه آمد فرقه سویچ بود نیجه سر سویچ میزدن سویچ صبح داست میخوای فهم افتاس هم من باید سویچ هم یک پرابلم نه میزنه دام جا کوی هم بگفتم که سویچ شد سونی من رفتم منو شاپ شد ایراد کسی نمیدونه تماندی نمیشه او شبالان کنه تیز О, 1066. Ники ему направить кнопку мышки и изменить громкость. Добавить. دیگه اگر 60 پس حتی به 3 کس میگرفت ممکن پیدا نمیشه. اوه یاگلا пробить наши 279 ажопаш пробить накард. Ажопаш. вообще слабые, 60 من دورم вообще نمیفورم بازی نمیشدم تانک برای این بازی نمیشه. همه کسا فولی نیتا میریم استه قطی یک الته نی پرمیره الته نی سنتر سوید میکنی نظر خوبی میکنی اتستریل ده فقط توقع و سنسیمو اینه ایجاده میسته بعد ایتا جام میشه این سینی تجربه میدن یا نفراوید ما استریل دی نیستیم سونه میریم ای سنگابه لیخ چیف بی استانو فکر کنم جره میره کی سویت شد нужно помощь جقاد کم را در تلکه نداری که؟ نگرفتم آبی خوخی نمیمونه من گرفتم باز کیس تقیزم دارم دیگه میشه گرفتیسی امه کیس کنکریت باز کیس نیست رد در افتاس نامش ای؟ یه بر نزد روی نی پر بیو کدامش خود؟ این مالی گورد سویت کو مالی گورد و سنسیمو اوجه نبستیم برین هر تا جمع народ По фокусу за достаме, по фокусу за интон. Готов. Ёб твою ж налево, блядь. Нихуя себе не пробей. воодушевление включай کنه خونه من شد میرم زنشون عقیب فوکس یخته گرفت دوست خطه و یا باشنه با اسکر شما هم باش نبوسکر نمیتونه همه تانکوی و بینه چکو و یا با من به نیز و یا همش برامده چیپ فول چیپ برامده ده دوست یخته
اینا را از خودکار زور پرتفتن ماده تانکر. نه پرابیلش. راست خودکار چی باید خدای رو باید؟ و یک بیست ما دیری بعد عمر نمودم پیش بیاییم. اوه. خریدم و من هم Bu yakas ye berdi salto kadesek. ما سخنی تونیتون تاپید درست کج کنن دیده Bir hava. Ay Afrika. Fugas da güzel. Konuş. Ne tersi başı ya xıdıt mundayı. Güzel size bir rol tezgah. Greta. Я большой шанс туда поезжай, если что. Зато и до отметка дора. Una dora? И дора. Ne, un dora ya una dora? Öğrenemedim. Tanka داشتانه یکی استاتیستیکاش ممکنه خدمونی و خدمون دفاس کنه تکنیکا داشتن خواهد تکنیکا و اندور داشتن اینجا دا و این رشاد نکنه کنم یخی کن یا بوی دیگه میزنیم پرزینش بسای نشید شوکتی میریم اوه що قد بریم Ничего себе, ама течемин будем ку. Oho zo'rg'a jam qildingmi? تانکر شد افشه لوجی پیش رو بونا جمع میکنم به خیلی من اون گاز داده رفتم در بود 277 260 نداره تو 60 هست هسه 260 داره همونا میلیون بار خوبه چه این 277 İsa este 2 ay 90 ملیخم تکوی سیدتا نه که من 260 لاگ یا 277 ایجاده یعنی 260 کدش долгая, а паш майдая, чем 277 скорость шам Пожар мешает терезму. Бак. скорость шам 540 кеде ва паш карачи безеба من معنی دادگیم کارچی اینمو کارتی داد بفرمام الرگو رو کارتی باز میکردیم 260 هم میگیم 277 چوکر این سیدویا Выкинуть маказ, захожу. این 1250 الو اوجه تو 50 کلام میشوه این ده ها دیگه دل نکو تا ایکس ویم کی داره چه خاله گفتیم 1250 الو ده ها اینا دا بوشه اوجه تو 50 هم کلام میشوه نمیدونم دیدم نه 1250 نه اینا وای. باید کراتی تو تو 50 بودن 1250 1250 و یا چیز ممکن گکا بوز کرگیان
Passan ABS boz میکنن لیچنی ریتینگی پا کلانشو بالانده چند که دارم چی کلان بود همش یک جوب داد Apsik. Apsik. ABS دیگه. Apsik. Ну, 60% вин рейд мекардем, соз боз мекунам, значит, да. Постоянно мезанам, личный рейтингшон, куҷо дайдам. Лекин 47 одам дорад. Наомадам шуд. Не. Ба ин чӣ ба инора нишон бурсодай дар вай? Значит, рози ABS дар рӯ региона хуёвай гуфтим гапо. Ama ayrı ABS nigah mekunam top 50 ayrı çi бушод. Аре, аммо личный рейтинги ABS-шон ҳам пулда. Ин личный рейтинги дора ку, ин 9935. Ҳамун ахир ман акҷо мебинӣ? Вай, личный рейтинг игрока мебинӣ меша. Аймон 9700 қариб фарқ намекарад. Уже прай. О, ина 1700 ахир ман ипатор. Чӣ ҳисоб мекунад? Аймонро нишон наметиҳад. Мумкин мо ABS бозӣ намекунем барам. Так, ҷои ман дадроем бародаро. ҷои ман дадро ман намоза хонум. Якраз ду нафар будем мана. Последний бой хотя бы бускнем был. Аймада экран дает ошибка, загрузка данных формадай, сообщил. Бен тест израем хайр. Ё ишнак немишон. Охирон бой акай қаром будро. Ки қати диловар. Як бой мерим тамом охир. Бой дадане чи акай диги урод. Не, просто ино рафта истан, чӣ мекунем? Не, агар победа шад рафтан мегирем. Не, ман як бой боз мекунам бас ҳай. Чӯ? Ягон ҷо Кор дорам, мебурам кӯча. Ҳастад ҷо? Асофе. Состав да бузарона шакар ку гато фондар метонам. Эҷад бо техникаи бузарона. Кнопкаи гато гирён неста якай ки савади. Вообще экран сообщил, ошибка загрузка данных. О, мешавад. Такая кламп. Не, он намешавад. Бозира асаб загрузка калам накунад. Бозира клиента я бор вид Alt F4 сар мудрод боз мешавад. چه پرت افتاد تو؟ خانم پرت افتاد؟ Принимателем был, конечно, как рекламу дром, а уже бил то на. Что Ама укреп района вообще хуй не мекунам авчо, а я попробую. Яка дрое. Содержимое. Можешь сам нашли собрать. Хейкера ноха. Сочку я балок на видео. Бозира полный Alt F4 сам дробиш. User in your channel timed out. I mean, Dinamarca, Fede. Bakışka fide var ya, Fede mega. Amira, sen mega amira bir gel. Mega şöyle bir boş karanlık. Hayır, خیلی boşa raza edilsin boşa. دیگه یگون کس چی یا خیلی ندرونده سه یگون کس Mega ne, nami holi ya balos ne.
desek artık durmadı. İki balık hiç. Yani sarı bir ikimiz olmaz. بچه ها من رفتم کراچی Kata. Beton fazla değil. کی شاشlik تایر میکنه کی قهرمان اکنون نو کار برو اومده ایستان بچه ها کاری جمع شدیم بریم میگیرم کنم میره. بچه های جمع در کنیم واتساپ میپرسم چه برام را یکن. خیلی تو نه بله User disconnected from your channel. بیارا یا هشتا باید یا هشتا خد بریم هشت کریم بهتر سازت کن چه پنجم چه پیدا میشود هشت پنج به جای من درویا کاس با دروی فارم را چی؟ نهود بدرو نه براری بوزی روچه اشکم یکم کس بوز نمیکنه به فکرم رفتن روچه بوز بود میزنن نه بیا